الله الرحمن الرحيم. باب عزم الإمام على الناس فيما يطيقون. وفي السند المتصل منا إلى الإمام الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى متعنا بعلومه وخيوطه وبركاته آمين. قال حدثنا عثمان بن أبي شيبة قال حدثنا جرير عن منصور عن أبي وائل قال قال عبد الله رضي الله تعالى عنه وعنهم لقد أتاني يوم رجل فسألني عن أمر ما دريت ما أرد عليه فقال أرأيت رجلا مجنسا يخرج مع أمرائنا في المغازي فيعزم علينا في أشياء لا نحصيها فقلت له والله ما أدري ما أقول لك إلا أن كنا مع النبي صلى الله عليه وسلم فعسى ألا يعزم علينا في أمر إلا مرة حتى نفعله وإن أحدكم من يزال بخير ما اتقى الله وإذا شك في نفسه شيء سأل رجل فشفاه منه وأوشك أن لا تجده هو الذي لا إله إلا هو ما ألته ما خبر من الدنيا إلا كالساق بأسير فاصطفوه وبقي قدره. باب كان النبي صلى الله عليه وسلم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم. ابو وائل جو حضرت عبداللہ بن مسعود کے شاگرد ہیں فرماتے ہیں کہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے ایک مرتبہ یہ فرمایا لقد اتانی اليوم رجل آج میرے پاس ایک شخص آیا تھا فسألنی عن امر ما دريت ما ارد عليه. اس نے کیسے معاملے میں سے سوال کیا جو مجھے پتہ نہیں چلا کہ میں اس کو کیا جواب دوں. سوال کا جواب میں سمجھ میں نہیں. تو اس نے سوال یہ کیا تھا کہ ارائیت رجلا مؤذیا نشیبا کہ ذرا مجھے یہ بتائیے کہ ایک شخص ہے جو مؤذی کا معنی قوی آدمی ہے, نشیب ہے, خودپیلا ہے, یخرج مع امرائنا فی المغازی وہ ہمارے امینوں کے ساتھ غزوات میں جاتا ہے ویعزم علینا فی اشیاء لا نحصیھا. تو ہمیں یعزم علینا بہت مؤکد حکم دیتے ہیں. یعزم عزم عالمی کے معنی ہوتے ہیں کسی کو ایسا حکم دینا کہ وہ ضرور کرے. اس کو کچھ ایسے کاموں کا حکم دیتے ہیں لا نحصیھا جس کو ہم پوری طرح کر نہیں سکتے. امیر ہے کوئی ایسی بات کا حکم دیتا ہے تو لیکن آپ ایسا ہوتا تھا کہ آپ ہم پر کوئی بہت سخت حکم نہیں دیتے تھے کہ مگر ایک مرتبہ کہ کوئی حکم دیا تو ایک مرتبہ دیا کہ تاکہ اطمینان سے اس کو کر لیں جہاں تک ہم کرتے رہے. تو اس لیے یہ امیروں کا یہ طرز عمل کہ وہ بہت سارے کام بتا دیں تو یہ بھی کرو وہ بھی کرو تو وہ کرنا سکیں. تو امیروں کو ایسا نہیں کرنا چاہیے. رسول کریم صلی اللہ علیہ وسلم کی سنت کے خلاف. اور پھر آخر میں فرمایا تو احدکم لن یزال بخیر ما اتقى اللہ. تم لوگ خیریت سے رہو گے جب تک تقویٰ اختیار کرو گے. وإذا شک فی نفسہ شیء اور اگر دل میں کوئی شک پیدا ہو تو سأل رجل فشفاہ تو کسی سے سوال کر لے وہ اس کو شفا دے دے. وأوشک ألا تجدوا اور قریب ہے وہ زمانہ کہ تم ایسا آدمی پاؤ گے نہیں کہ جو عالم ہو اور صحیح معنی میں جواب دے سکے. والذی لا الہ الا ھو ما اذکر ما غبر من دنیا الا کالثرى. میرا گمان یہ ہے کہ دنیا میں سے کچھ باقی نہیں رہا سوائے ایک تالاب سے. سبب تالاب کو کہتے ہیں. چھوڑی وقفہ بقیہ کلر اس کا صاف پانی گریا گیا ہے اور مقدر پانی رہ گیا ہے. مطلب یہ کہ اب اہل علم رفتہ رفتہ ختم ہوتے جا رہے ہیں. اب مقدر قسم کے لوگ باقی رہتے ہیں. جی
باب كان النبي صلى الله عليه وسلم اذا لم يقاتل اول النهار اخر القتال حتى تزول الشمس. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا معاويه بن عمرو قال حدثنا ابو اسحاق عن موسى بن عقبه عن سالم بن النضر مولى عمر بن عبيد الله وكان كاتبا له قال كتب اليه عبد الله بن ابي اوفى رضي الله تعالى عنهم فقراته ان رسول الله صلى الله عليه وسلم في بعض ايامه التي لقي فيها انتظر حتى مالت الشمس ثم قام في الناس فقال ايها الناس لا تتمنوا لقاء العدو واسالوا الله العافيه فاذا لقيتهم فاصبروا واعلموا ان الجنه تحت ظلال السيوف. ثم قال اللهم منزل الكتاب ومجري السحاب وهازم الاحزاب اجبهم وانصرنا عليهم. باب استئذان رجل الامام قوله انما المؤمنون الذين امنوا بالله ورسوله واذا كانوا معه على امر جامع لم يذهبوا حتى يستامنوا. وبه قال حدثنا اسحاق بن ابراهيم قال اخبرنا جرير عن المغيرة عن الشعبي عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال غزوت مع رسول الله صلى الله عليه وسلم قال فتلاحق بي النبي صلى الله عليه وسلم وانا على ناقه لنا قد اعيا فلا يكاد يسير فقال لي ما لبعيدك قال قلت اعيا قال فتخلف رسول الله صلى الله عليه وسلم فزجره ودعا له فما زال بين يدي الابل قدامها يسير فقال لي كيف ترى بعيدك قال قلت بخير قد اصابته بركته قال افتبيعنيه قال فاستحلت ولم يكن لنا ناجح غيره قال فقلت نعم قال فبعني قال فبعته اياه على ان لفقار ظهري حتى ابلغ المدينه قال فقلت يا رسول الله اني عرفت فاستاذنته فاذن لي فقد قدمت الناس الى المدينه حتى اتيت المدينه فلقيني خالي فسالني عن البعيد فاخبرته بما صنعت به فلامني قال وقد كان رسول الله صلى الله عليه وسلم قال لي حين استاذنته هل تزوجت بكرا ام طيبا فقلت تزوجت طيبا فقال هل لا تزوجت بكرا تلاعبها وتلاعبك قلت يا رسول الله توفي والدي او قال واستشهدا ويا اخوات انتقال فكرهت ان اتزوج بكرهن فلا تؤدبهن ولا تقوم عليهن فتزوجت طيبا لتقوم عليهن وتؤدبهن قال فلما قدم رسول الله صلى الله عليه وسلم المدينه غدوت عليه بالبعيد فاعطاني ثمنه ورده عليه. قال المغيرة هذا في قضائنا حسن لا نرى به بأسا. باب من غزا وهو حديث عهد بعرسه فيه جابر عن النبي صلى الله عليه وسلم. باب من اختار الغزوه بعد البناء فيه ابي هريره رضي الله تعالى عنه وعنه عن النبي صلى الله عليه وسلم. باب अगर निकाह हो गया हो और रुखसती न हुई हो बिना न हुई हो तो उसको फिर जिहाद में नहीं जाना चाहिए जब तक रुखसती न हो जाए. ये हदीस यहाँ पर जिक्र नहीं की इशारा किया है आगे आने वाली है वो नहीं मतलब जिसमें ऐसे नबी ने जिहाद किया था तो उस वक्त ये कहा था कि जिसकी का निकाह हो गया हो और बिना न की हो वो हमारे साथ न जाए. ये باب مبادرة الإمام عند الفزع. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن شعبة قال حدثني قتادة عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال كان بالمدينة فزع فركب رسول الله صلى الله عليه وسلم فرس بأبي طلحة فقال ما رأينا من شيء وجدناه لبحرا. باب السرعة والرد في الفزع. وبه قال حدثنا فضل بن سهل قال حدثنا حسين بن محمد قال حدثنا جرير بن حازم عن محمد عن أنس بن مالك رضي الله تعالى عنه وعنهم قال فزع الناس فركب رسول الله صلى الله عليه وسلم فرسا لأبي طلحة رضيا ثم خرج يركض وحده فركب الناس يركضون خلفه فقال لم تراعوا انه لبحر انقلب فاسبق بعد ذلك اليوم. باب الخروج في الفزع وحده. باب الجرائل والحملان في السبيل. وقال مجاهد قلت لابي عمر الغزو قال اني احب ان اعينك بطائفه من مالي قلت قد اوسع الله علي قال ان ذناك لك واني احب ان يكون من مالي في هذا الوجه. وقال عمر ان ناسا ياخذون من هذا المال ليجاهدوا ثم لا يجاهدون فمن فعله فنحن حق بماله حتى ناخذ منه ما اخذ. وقال طاووس ومجاهد اذا دفع اليك شيء تاخذ به في سبيل الله فاصنع به ما شئت وضعه عند اهلك. وبه قال باب الجعائل والحملان في السبيل. जआइल जो है ये जाइला की जमा है और जाइला कहते हैं उजरत को. और मतलब यह है कि अगर कोई शख्स अपनी जगह किसी और को जिहाद में भेज दे उजरत देता है तो मैं तुम्हें पैसे देता हूँ मेरे बजाय तुम जिहाद में चले जाओ तो ऐसा करना जायज़ है या नहीं. तो ऐसा लगता है कि इमाम बुखारी कहते हैं कि नजदीक ऐसा करना जायज़ है लेकिन इमाम बुखारी का मतलब ये है कि भाई जिहाद या तो फर्ज है तुम्हारे ऊपर या नहीं है. अगर फर्ज है तो खुद करो दूसरे को भेजने की कोई जिद्द बड़ी ज़्यादा नहीं होगा. और अगर फर्ज नहीं है तो फिर बैठो घर में मजदूर के तौर पर उजरत लगाकर किसी को भेजना ही है. दूसरा हमलान के माना किसी को सवारी देना मुजाहिद को
تو سواری دینا اگر کسی کو اگر آریتن دے دے یا تبلیغن دے دے کہ تم اس کو جا کر جہاد کرو تو ایسا کرنا جائز ہے، اس میں کوئی حرج نہیں۔ ہاں بتا اگر کسی کو سواری دی ہے اجرت پر تو یہ جہاد کے لیے کسی کو اجرت پر سواری دینا یہ ذرا کراہت سے خالی نہیں، کیونکہ جہاد ایک عبادت ہے، تو اگر دینا ہے تو آریت دے دے آدمی، لیکن کراہت سے خالی نہیں ہے۔ اگرچہ اگر کوئی شخص دے گا تو وہ عقد صحیح ہو جائے گا۔ اور مجاہد فرماتے ہیں کہ قلت عمر الغزو یا الغزوہ، یہ مجاہد کہتے ہیں میں نے عبداللہ بن عمر سے کہا کہ جہاد پر چلیں، الغزوہ گویا اس کو پیشکش کی کہ میں جا رہا ہوں جہاد پر، آپ بھی میرے ساتھ چلیں۔ قال تو عبداللہ بن عمر نے کہا کہ اتنی احب ان اعین کبھی طائفۃ من مالی، میں یہ پسند کرتا ہوں کہ میں تمہیں اپنے مال سے کچھ حصے سے تمہیں تمہاری مدد کروں جہاد میں۔ خود جانے سے معذور ہو گئے تھے، اس واسطے خود جانے کے بجائے فرمایا کہ میں کچھ مال دے کر تمہاری مدد کروں۔ قلت قد اور کا حال واہ والے گیا، تو مجاہد کہتے ہیں میں نے کہا کہ لگایا مجھے کافی وسعت کی ہے، مجھے ضرورت نہیں ہے۔ تو اس پر حضرت ابن عمر نے فرمایا اتنا غنا کا لفظ، تمہارا غنا تمہارے لیے ہے، یعنی پیسے تمہارے پاس ہیں، کوئی حرج نہیں اس میں، لیکن وہ پورا مالی کی حاصل ہے، میں چاہتا ہوں کہ میرے مال کا کچھ حصہ جو ہے وہ اتحاد کے کام میں لگ جائے، اس لیے میں تمہیں پیسے دینا چاہتا ہوں۔ تو معلوم ہوا کسی مجاہد کے ساتھ اس طرح تعاون کرنا، چاہے وہ فقیر نہ ہو تب بھی اچھا ہے اور اس کا موجب ثواب ہے۔ وقال عمر عمر نے فرمایا کہ الناس یاخذون من هذا المال ليجاهدوا ثم لا يجاهدون، کہ بعض لوگ ایسے ہیں کہ جو یہ مال لیتے ہیں تاکہ جہاد کریں، یعنی جہاد کے لیے ان کو پیسے دیے جاتے ہیں لیکن پھر وہ جہاد نہیں کرتے، تو فمن فعله فنحن احق بماله، جو ایسا کرے گا تو ہم اس کے مال سے زیادہ حقدار ہوں گے، حتی ناخذ منه ما اخذ، تاکہ یہاں تک کہ واپس لے لیں جو اس نے لیا تھا، سمجھے نا۔ تو صورت حال یہ ہے کہ جب کسی شخص کو پیسے اس کام کے لیے دیے جاؤں کہ تم جہاد کرو اور پھر وہ جہاد نہ کرے تو ان پیسوں کا استعمال اس کے لیے جائز نہیں، جیسے عظمت نے فرمایا۔ لیکن آگے طاؤس المجاہد کا قول نقل کیا کہ دفعی آئے تقرب بھی سبیل اللہ کا بھی مانتی تھا بتاؤ کہ جب تم کو کچھ پیسے دیے جائیں یا کوئی چیز دی جائے کہ جس کے ذریعے تم اللہ کے راستے میں نکلو تو تم اس کے ساتھ جو چاہو کر لو اور اپنے گھر والوں کو بھی دے سکتے ہو۔ یہ دونوں باتیں بظاہر متعارف لگ رہی ہیں۔ حضرت عمر کو یہ فرما رہے ہیں کہ اگر جہاد کے لیے پیسے دیے گئے ہیں، جہاد نہیں کیا تو اس صورت میں پیسے واپس کرنے ہوں گے، اور عبداللہ طاؤس المجاہد یہ کہہ رہے ہیں کہ اگر دے دیا گیا تو تم اپنے کام میں بھی جا سکتے ہو۔ دونوں مختلف حالتوں پر مقبول ہیں۔ حضرت عمر کا ارشاد جو ہے وہ اس صورت سے بتا دیتا ہے جب کسی شخص نے پیسے دیے، خاص طور پر یہ کہہ کر دیے کہ میں تمہیں صرف جہاد کے لیے دے رہا ہوں، تو پھر جہاد اگر نہیں کیا تو واپس کرنے ہوں گے۔ اور طاؤس اور مجاہد جو ہیں وہ اس صورت میں کہہ رہے ہیں جبکہ کوئی شخص یہ کراہت نہیں کرتا کہ جہاد کرو اس سے، بلکہ یہ کہتا ہے کہ تم مجاہد آدمی ہو، تمہارا دل چاہتا ہے کہ تمہیں کچھ ہدیہ پیش کرو، وہ ہدیہ پیش کر دیا تملیغ کر، جب تمہیں مالک بنا سکتا ہے جو چاہو کرو، پھر وہ جو چاہے کر سکتا ہے۔ جی وبه قال حدثنا الحميري قال حدثنا سفيان قال سمعت مالك بن انس قال زيد بن اسلم قال زيد سمعت ابي يقول قال عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعنهم حملت على فرس في سبيل الله فرأيته يباع فسألت النبي صلى الله عليه وسلم اشتريه فقال لا تشتريه ولا تعطه صدقتك وبه قال عجیب پہلے گزر گئی ہے۔ یہاں پر لانے کا مقصد یہ ہے کہ حضرت عمر نے کسی کو یہ گھوڑے پر سوار کرایا تھا اللہ کے راستے میں، یعنی جہاد کے لیے، لیکن بعد میں سے وہ گھوڑا بیچ دیا، حالانکہ جہاد کے لیے دیا تھا لیکن بیچ دیا اسے، اور بیچنے کے بعد عمر نے خود خریدنے کا ارادہ کیا تو وہ بیع صحیح ہو گئی، اس سے معلوم ہوا کہ وہ مالک بن گیا تھا اس کا۔ تو یہ اسی طور پر معمول ہے جبکہ حضرت عمر نے وہ دیا تھا تملیغ کر، محض جہاد کرنے کے لیے بلکہ تبلیغ کرنے کے بعد تم اس کے مالک ہو، تو اس نے جہاد کیا یا نہیں کیا جو بھی کیا، لیکن بعد میں بیچ دیا تو وہ اس سے صحیح ہو گئی۔ سوال عرضی کرنے کے کوئی آدمی جہاد پہ آ رہا ہو وہ اس کی تنخواہ لے سکتے ہیں؟ آگے چلو
وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك بن عناس عن عبد الله بن عمر ان عمر بن الخطاب رضي الله تعالى عنه وعنهم حمل على فرس في سبيل الله فوجده جباع فاراد ان يقطعه فسال رسول الله صلى الله عليه وسلم فقال لا تقطعه ولا تعد في صدقتك. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى بن سعيد عن يحيى بن سعيد الانصاري قال حدثني ابو صالح قال سمعت ابا هريره رضي الله تعالى عنه وعنهم قال قال رسول الله صلى الله عليه وسلم لولا ان اشق على امتي ما تخلفت عن سريه ولكن لا اجد ما حمولته ولا اجد ما احمدهم عليه ويشق علي ان يتخلف عني ولوددت اني قاتلت في سبيل الله فقتلت ثم احييت ثم قتلت ثم احييت. باب الاجير. وقال الحسن وابن سيرين يقسم للاجر من المغرم واخذ عطيه بن قيس فرسا على النصف فبلغ سهم الفرس 400 دينار فاخذ 200 واخذ صاحبه 200. وباب اجیر کے بارے میں اجیر کے دو صورتیں ہیں. ایک تو یہ کہ شخص جہاد میں جا رہا ہے اور خود اپنی خدمت کے لیے کوئی اجیر ساتھ لے گیا تو یہ ہو سکتا ہے جائز ایسا کرنا اپنی خدمت کے لیے اگر کوئی لے کے آئے گا. اس میں کلام ہے کہ اگر آیا اس کو غنیمت میں سے مال غنیمت میں حصہ ملے گا یا نہیں. تو قول فیصل اس میں یہ ہے کہ اگر اس نے جہاد میں حصہ لیا ہے تو اس کو مال غنیمت میں سے حصہ ملے گا ورنہ نہیں. اور دوسری صورت اجیر کی یہ ہے کہ کسی کو جہاد ہی پر اجیر رکھا گیا جیسے ابھی گزرے گئے کہ تنخواہ پر کوئی آدمی ملازم ہے جہاد کے جیسے فوج ہوتی ہے آج کل ملکوں میں فوجیں جو ہوتی ہیں ان کو تنخواہیں دی جاتی ہیں تو ایسا کرنا بھی جائز تو ہے لیکن اس میں قول فیصل یہ ہے کہ جو اجیر ہو تو امام غنی پر خیر فرماتے ہیں کہ پھر اس کو مال غنیمت میں حصہ نہیں ملے گا. مال غنیمت سارا بیت المال میں جائے. وقال حسن وابن سیرین یقسم الاجر من المغنم. حسن ابن سیرین کا مسلک یہ ہے کہ اجیر کو تقسیم کیا جائے گا مغنم سے مال غنیمت میں. واخذ عطیہ بن قیس فرسا علی النصف فبلغ سهم الفرس 400 دینار. اور عطیہ بن قیس نے ایک گھوڑا لیا تھا نصف پر لینے کا معنی یہ کہ دینے والے نے یہ کہا تھا کہ تم اس گھوڑے پر جا کر جہاد کرو اور جو مال غنیمت آئے گا ملے گا تو مال غنیمت کا آدھا تمہارا آدھا میرا. سمجھے چنانچہ اس گھوڑے کے حصے میں 400 دینار آئے تھے جس نے 200 کو رکھ لیا اور باقی جو ہے وہ 200 گھوڑے والے کو دے دیے. یا کہ اپنا قید کا مطلب تھا ان کا اجتہاد تھا. حنفیہ کا نتیجہ صورت جائز نہیں ہے. نہ یہ اجارہ ہے نہ یہ مضاربت ہے. اجارہ اس لیے نہیں کہ اجارے کے اندر اجرت کا متعین ہونا ضروری ہے جہاں اجرت متعین نہیں. اور مضاربت اس لیے نہیں کہ مضاربت میں تجارت ہوتی ہے اور تجارت جہاں ہے نہیں. یہ تو مال جہاد ہے لہٰذا اسے مال غنیمت کے اندر تقسیم کرنے کا کوئی سوال پیدا نہیں ہوتا. حنفیہ کے نزدیک یہ کرنا جائز ہے. جی. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا سفيان قال حدثنا ابن جرير عن عطاء عن صفوان بن عن ابيه رضي الله تعالى عنه وعنهم قال غزوت مع رسول الله صلى الله عليه وسلم غزوة تبوك فحملت على بكر فهو اوثق الاعمال في نفسه فاستاجرت اجرا فقاتل رجل فعز احدهما الاخر فانتزع يده من فيه ونزع ثنيته فاتى النبي صلى الله عليه وسلم فاهدرها وقال يدفع يده اليك فتقدمها كما يقدم الفحل. باب ما قيل في رواية النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا سعيد بن ابي مريم قال حدثنا ليث بن سعد قال اخبرني عقيل عن ابي شهاب قال اخبرني ثعلبة بن ابي مالك القرظي ان قيس بن سعد الانصاري رضي الله تعالى عنه وعنهم وكان صاحب لباء رسول الله صلى الله عليه وسلم اراد الحج فرجله. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حاتم بن اسماعيل عن يزيد بن ابي عبيد عن سلمة بن الاكوع قال كان علي رضي الله تعالى عنه وعنهم تخلف عن النبي صلى الله عليه وسلم في خيبر وكان به رمض فقال انا اتخلف عن رسول الله صلى الله عليه وسلم فخرج علي قال حفظ النبي صلى الله عليه وسلم فلما كان مساء الليلة الذي فتحها في صباحها فقال رسول الله صلى الله عليه وسلم لو اعطين الرايه او قال لا ياخذن غدا رجل يحبه الله ورسوله او قال يحب الله ورسوله يفتح الله عليه فاذا نحن بعلي وما نرجوه فقالوا هذا علي فاعطاه رسول الله صلى الله عليه وسلم ففتح الله عليه. وبه قال حدثنا محمد بن الاعلى قال حدثنا ابو اسامه عن هشام بن عروه عن ابيه عن نافع بن جبير قال سمعت العباس يقول للزبير رضي الله تعالى عنه وعنهم ها هنا امرك النبي صلى الله عليه وسلم ان تركز الرايه. باب قول النبي صلى الله عليه وسلم نصرت بالرعب مسيرة شهر وقول الله عز وجل سنلقي في قلوب الذين كفروا الرعب بما اشركوا بالله قاله جابر عن النبي صلى الله عليه وسلم.
وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن عقيل عن ابن شهاب عن سعيد بن المسيب عن ابي هريره رضي الله تعالى عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم قال بعثت بجوامع الكلم ونصرت بالرعب فبين انا نائم اوتيت بمفاتيح خزائن الارض فوجعت في يدي. قال ابو هريره رضي الله تعالى عنه وعنهم وقد ذهب رسول الله صلى الله عليه وسلم وانتم تنتفلونها. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال اخبرني عبيد الله بن عبد الله ان ابن عباس رضي الله تعالى عنه وعنهم اخبره ان ابا سفيان اخبره ان هرقل ارسل اليه وهو بإله ثم دعا بكتاب رسول الله صلى الله عليه وسلم فلما فرغ من قراءة الكتاب كثر عنده السحب وارتفعت الاصوات واخرجنا فقلت لاصحابي حين اخرجنا لقد امر عمرو بن ابي كبشه وانه يخافه ملك بن من الاصفر. باب حمل الزاد في الغزو وقول الله تعالى وتزودوا فان خير الزاد التقوى. وبه قال حدثنا عبيد بن اسماعيل قال حدثنا ابو سعد عن هشام قال اخبرني ابي قال هشام وحدثني ايضا فاطمه عن اسماء رضي الله تعالى عنها وعنهم قال صنعت في سفرة رسول الله صلى الله عليه وسلم في بيت ابي بكر حين اراد ان يهاجر الى المدينه. قال فلم نجد لسفرته ولا لانتقائه ما نابتهما به فقلت لابي بكر والله ما اجد شيئا ابيت به الا لتقي. قال فسقي باثنين فربت بواحد استقاء وبالاخر سفره ففعلت فاذا كسرت ذات النتاقين. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال عمرو قال اخبرني عطاء انه سمع جابر بن عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال كنا نتزول لحوم الاضاحي على عهد النبي صلى الله عليه وسلم الى المدينه. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا عبد الوهاب قال سمعت يحيى قال اخبرني بشير بن يسار ان سويد بن النعمان رضي الله تعالى عنه وعنهم اخبره انه خرج مع النبي صلى الله عليه وسلم عام خيبر حتى اذا كانوا بالصحابه وهي من خيبر وهي ادنى خيبر فصلوا العصر فدعا النبي صلى الله عليه وسلم الى طعامه فلم يؤت النبي صلى الله عليه وسلم الا بسبيع فلوتنا فاكلنا وشربنا ثم قام النبي صلى الله عليه وسلم فمضمض ومضمضنا وصلينا. وبه قال حدثنا بشر بن مرقم قال حدثنا حاتم بن اسماعيل ان يزيد بن ابي عبيد عن سلمة رضي الله تعالى عنه وعنهم قال خفت ازواج الناس وهم يقول فاتوا النبي صلى الله عليه وسلم في نحل ابلهم فاذن لهم فلقيهم عمر فاخبره فقال ما بقاؤكم على ابلكم فدخل عمر على النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله ما بقاؤكم على ابلهم فقال رسول الله صلى الله عليه وسلم نادوا في الناس ياتون بفضل ازواجهم فدعا وبرك عليه ثم دعاهم باوعيتهم فاحتفى الناس حتى فرقوا ثم قال رسول الله صلى الله عليه وسلم اشهد ان لا اله الا الله واني رسول الله. باب حمل الزاد على الرقاب. وبه قال حدثنا صدقة بن الفضل قال اخبرنا عبد الله هشام بن عروة عن وهب بن كيسان عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال خرجنا ونحن 300 نحمل زادنا على رقابنا ففني زادنا حتى كان الرجل منا ياكل في كل يوم تمره. قال رجل يا ابا عبد الله واين كانت التمره تقع من الرجل؟ قالت لقد وجدنا فقدها حين وقدناها حتى اتينا البحر فاذا قلت البحر قد قذفه البحر فاكلنا منه 18 يوما ما احببنا. باب يدعى في المراه خلف اخيها. وبه قال حدثنا عمرو بن علي قال حدثنا ابو عاصم قال حدثنا عثمان بن الاسود قال حدثنا ابن ابي مليكه عن عائشه رضي الله تعالى عنها وعنهم انها قالت يا رسول الله يدعو اصحابك باجر حج وعمره ولم اجد على الحج فقال لها اذا وليرتبك عبد الرحمن فامرت عبد الرحمن ان يعمرها من التنعيم فانتظرها رسول الله صلى الله عليه وسلم لعلى مكه حتى جاءت. وبه قال حدثني عبد الله قال حدثنا ابن عيينة عن عمرو وهو ابن دينار عن عمرو بن اوس عن عبد الرحمن بن ابي بكر الصديق رضي الله تعالى عنه وعنهم قال امرنا النبي صلى الله عليه وسلم ان نردف عائشه رضي الله تعالى عنها فاعمرها من التنعيم. باب الارتداد في الغزو والحج. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا عبد الوهاب قال حدثنا جوب عن ابي قلابة عن انس قال كنت رديف ابي طلحة رضي الله تعالى عنه وعنهم وانهم ليسلكون بهما جميعا الحج والعمره. باب الرجل على القبال. وبه قال حدثنا قتيبة قال حدثنا ابو صفوان عن يونس بن يزيد عن ابن شهاب عن أسامة بن زيد رضي الله تعالى عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم ركب على حمار على إيكاف عليه قطيفة وأردف أسامة وراءه. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليث قال حدثنا يونس قال اخبرني نافع عن عبد الله رضي الله تعالى عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم اقبل يوم الفتح من اعلى مكه على راحلته مرتفا اسامه بن زيد ومعه بلال ومعه عثمان بن طلحه من الحجبه. قال حتى انا قبل المسجد فامره ان ياتي بمفتاح البيت ففتح ودخل رسول الله صلى الله عليه وسلم ومعه اسامه وبلال وعثمان فمكث فيها نهارا طويلا ثم خرج فاسترق الناس فكان عبد الله بن عمر اول من دخل فوجد بلالا وراء الباب قائما فساله اين صلى رسول الله صلى الله عليه وسلم فاشار له الى المكان الذي صلى فيه. قال عبد الله فنسيت ان اساله كم صلى من سجدا. باب من
من أخذ بالركاب ونحبه. وبه قال حدثنا إسحاق قال أخبرنا عبد الرزاق قال أخبرنا معمر عن همام بن منبه عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كل سلام من الناس عليه صدقة كل يوم تطلع فيه الشمس يعدل بين اثنين صدقة ويعين الرجل على دابة فيحمل عليها أو يرفع عليها متاعه صدقة والكلمة الطيبة صدقة وكل خطوة يخطوها إلى الصلاة صدقة ويميت الأذى عن الطريق صدقة. باب كراهية السفر بالمصاحف إلى الأرض العدو. وكذلك يروى عن محمد بن بشير عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم عن النبي صلى الله عليه وسلم وتابعه. रिवायतों में हदीस में आया है कि मसहफ यानी कुरान शरीफ को दुश्मन की ज़मीन में न ले जाओ। ये उस वक्त है जब से इसका अंदेशा हो कि कुरान शरीफ दुश्मन के हाथ आ जाएगा और उसकी बेहुरमती करे, लेकिन जहाँ ये अंदेशा ना हो वहाँ जाएगा। तो यहाँ से आगे रिवायत नकल की है कि अब्दुल्लाह मोहम्मद नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सफर किया आपके साहबा ने दुश्मन के ज़मीन में वह अलीमुल कुरान और वे एक दूसरे को कुरान करीम की तालीम भी दे रहे थे। ज़ाहिर मुसहफ साथ होगा जब से वो तालीम दे रहे थे। तो ऐसे मौके पर जहाँ पर बेहुरमती का कोई अंदेशा न हो तो वहाँ साथ ले जाने में कोई बुरा नहीं जी। وتابعه عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم عن النبي صلى الله عليه وسلم وقد سافر النبي صلى الله عليه وسلم واصحابه في ارض العدو وهم يعلمون القران. وبه قال حدثنا عبد الله بن مسعود عن مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم نهى ان يسافر بالقران الى ارض العدو. باب التكبير عند الحرم. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا سفيان عن ايوب عن محمد عن انس رضي الله تعالى عنهما وعنهم قال سبح النبي صلى الله عليه وسلم خيبر وقد خرجوا بالمساح على اعناقهم فلما راه قالوا هذا محمد والقميص محمد والقميص فلجاوا الى الحسن فرفع النبي صلى الله عليه وسلم يديه وقال الله اكبر خيبر انا اذا نزلنا بساحه القوم فساء صلاح المنذرين واصبنا حمرا فطبقناها فنادى منادي النبي صلى الله عليه وسلم ان الله ورسوله ينهانكم ان نصم العمر فوقيت القدور بما فيها تابعه الامام سفيان ورفع النبي صلى الله عليه وسلم يديه. باب ما يكره من رفع الصوت في التكبير. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن عاصم عن ابي عثمان عن ابي موسى الاشعري رضي الله تعالى عنه وعنهم قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم فكنا اذا اشرفنا على واد حللنا وكبرنا ارتفعت اصواتنا فقال النبي صلى الله عليه وسلم يا ايها الناس اربعوا على انفسكم فانكم لا تدعون صم ولا غائبا انه معكم انه سميع قريب. باب التسبيح اذا هبط واديا. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن حسين بن عبد الرحمن عن سالم بن ابي الجعد عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال كنا اذا صعدنا كبرنا واذا نزلنا سبحنا. باب التكبير اذا على شرفا. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابن ابي عدي عن شعبة عن حسين بن عبد الرحمن عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه وعنهم قال كنا اذا صعدنا كبرنا واذا تصوبنا سبحنا. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا عبد العزيز بن ابي سلمة عن صالح بن كيسان عن سالم بن عبد الله عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم قال كان النبي صلى الله عليه وسلم اذا قفل من الحج والعمره ولا اعلم الا قال غلطوا يقول كلما وضع على ثنيته فكبر ثلاثا ثم قال لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. يرائبون تائبون عابدون ساجدون لربنا حامدون صدق الله وعده ونصر عبده وهزم الاحزاب وحده. قال صالح فقلت له الم يقل عبد الله ان شاء الله قال لا. باب يكتب للمسافر مثل ما كان يعمل في الاقامه. وبه قال حدثنا مطر بن الفضل قال حدثنا يزيد بن هارون قال اخبرنا نعبام قال حدثنا ابراهيم ابو اسماعيل السكتي رضي الله تعالى عنه وعنهم قال سمعت ابا هريره واستخر هو ويزيد بن ابي كبش رضي الله تعالى عنه وعنهم في سفر فكان يزيد يصوم في السفر فقال له ابو هريره سمعت ابا موسى مرارا يقول قال رسول الله صلى الله عليه وسلم اذا مرض العبد او سافر كتب له مثل ما كان يعمل مقيما صحيحا. بسم الله الرحمن الرحيم. باب السير وحده. بالسند المتصل منا الى الامام الهمام الحافظ الحجه امير المؤمنين في الحديث ابي عبد الله محمد بن اسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وقلوبه وبركاته امين. قال حدثنا الحميدي وقال حدثنا سفيان قال حدثنا محمد بن المنتظر قال سمعت جابر بن عبد الله رضي الله عنهما وعنه يقول ندب النبي صلى الله عليه وسلم الناس يوم الخندق فانتدب الزبير ثم ندبهم فانتدب الزبير ثم ندبهم فانتدب الزبير صلاتا. قال النبي صلى الله عليه وسلم ان لكل نبي حواريا وحواري الزبير. قال سفيان والحواري والناصر. وبه قال حدثنا ابو الوليد قال حدثنا عاصم بن محمد بن زيد بن عبد الله بن عمر قال حدثني ابي محمد عن ابن عمر عن ابي عن ابن عمر رضي الله عنهما وعنهم عن النبي صلى الله عليه وسلم. قال وحدثنا ابو نعيم قال حدثنا عاصم بن محمد بن زيد بن عبد الله بن عمر عن ابي عن ابن عمر رضي الله عنهما وعنهم عن النبي صلى الله عليه وسلم
قال لو يعلم الناس ما في الوحدة ما أعلم ما كان راكب بليل وحده. باب السرعة في السير. وقال أبو حميد قال النبي صلى الله عليه وسلم إني متعجل من المدينة فمن أراد أن يتعجل معي فليتعجل فلما أشرف عن المدينة عن حديث. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى بن سعد قال أخبرني أبي قال سئل أسامة بن زيد رضي الله عنه وعنه كان يحيى يقول وأنا أسمع فسقط عني عن مسير النبي صلى الله عليه وسلم في حجة الوداع فقال كان يسير العنق فإذا وجد فجوة المسح والنسف فوق العنق. وبه قال حدثنا سعيد بن أبي مريم قال أنبأنا محمد بن جعفر قال أخبرني زيد هو ابن أسلم عن أبيه قال كنت مع عبد الله بن عمر رضي الله عنهما وعنه طريق مكة فبلغه عن صفية بنت أبي عبيد شدة وداع فأسرع السير حتى إذا كان بعد غروب الشفق ثم نزل فصلى المغرب واعتمد جمع بينهما وقال إني رأيت النبي صلى الله عليه وسلم إذا جد به السير وأخر المغرب وجمع بينهما. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن سمي مولى أبي بكر عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال السفر قطعة من العذاب يمنع أحدكم نومه وطعامه وشرابه فإذا قضى أحدكم لحمته فليعجل إلى أهله. باب إذا حمل على ثلاث فراها تباعه. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر أن عمر بن الخطاب رضي الله عنه وعنهم حمل على فرس في سبيل الله فوجده يباع فأراد أن يبتاعه فسأل رسول الله صلى الله عليه وسلم فقال لا تبتاعه ولا تعد في صدقتك. وبه قال حدثنا إسماعيل وقال حدثني مالك عن زيد بن أسلم عن أبيه قال سمعت عمر بن الخطاب رضي الله عنه وعنهم يقول حملت على فرس في سبيل الله فابتاعه أو قال فأوضعه الذي كان عنده فأردت أن أشتريه وظننت أنه باعه برخص فسألت النبي صلى الله عليه وسلم فقال لا تشتريه وإن بدرهم فإن العائلة هبة كالكلب يعود في قيه. باب الجهاد بإذن الأبوين. وبه قال حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا حبيب بن أبي ثابت قال سمعت أبا العباس الشاعر وكان لا يفهم في حديثه قال سمعت عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم يقول جاء رجل للنبي صلى الله عليه وسلم فاستأذنه في الجهاد فقال أحد والداك قال نعم قال ففيه ما فجاهد. باب ما قيل جهاد की इजाजत मांगने के लिए आए तो आपने पूछा था तुम्हारे वालिदैन जिंदा हैं कहते हैं तो आपने फरमाया उनके बारे में जहाज करो लेकिन उनकी खिदमत करो। जहाँ पर जहाज पर से छुपाया हो तो वहाँ वालिदैन की इजाजत के बगैर जाना चाहिए नहीं और जहाँ पर रहन हो तो वहाँ इजाजत से हो। باب ما قيل في الجنة ونحن في أعناق الإبل. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن عبد الله بن أبي بكر عن عباد بن تميم أن أبا بشير الأنصاري رضي الله عنه أخبره أنه كان مع رسول الله صلى الله عليه وسلم في بعض أسفاره قال عبد الله حسبت أنه قال والناس في مبيتهم فأرسل رسول الله صلى الله عليه وسلم رسولا ألا تبقين في رقبة بعير قلادة من وتر أو قال قلادة إلا قطعت. باب من वसर का या निशान का तो उसको काट दो तो उसको जो मना किया कि खजाना डालने से वो एक तो उसकी वजह यह हो सकती है कि उससे जो सांस का खजाना पड़ा हुआ हो तो कभी उसका दम घुटने का भी एतबार है। और दूसरा बात उन्होंने वजह बयान की कि इसमें सांस के अंदर कंटियाँ बांधी जाती थी तो वो कंटियों से एक लहर की शक्ल पैदा होती थी उसको मना फरमाया। और बाद में कहा कि इसको ताबीज रखा देने से लोग जाहिलियत के जमाने में इस बात से उसको मना किया। जी باب من كتب في جيش فخرجت امرأة حاجة وكان له عذر هل يؤذن له. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان عن عمرو بن ابي معبد عن ابن عباس رضي الله عنهما وعنهم انه سمع النبي صلى الله عليه وسلم يقول لا يخلون رجل بامرأة ولا تسافرن امرأة الا ومعها محرم. فقام رجل فقال يا رسول الله استتبت في غزوة كذا وكذا وخرجت امرأة حاجة قال اذهب فاحفظ مع امرأتك. باب الجاسوس والتجسس التباحث. وقول الله تعالى لا تتخذوا عدوي وعدوكم أولياء. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال عمرو بن دينار سمعت منه مرتين أخبرني حسن بن محمد قال أخبرني عبيد الله بن أبي رافع قال سمعت علي رضي الله عنه يقول بعثني رسول الله صلى الله عليه وسلم أنا والزبير والمقداد بن الأسود وقال انطلقوا حتى تأتوا روضة قاف فإن بها ضعينة ومعها كتاب فخذوه منها فانطلقنا تعاد بنا خيلنا حتى انتهينا إلى الروضة فإذا نحن بالضعينة فقلنا أخرج الكتاب فقال ما معي من كتاب فقلنا لا تخرجني الكتاب أو لا تخرجني الصيابة فأخرجته من عقاسها فأتينا به رسول الله صلى الله عليه وسلم فإذا فيه من حاتب الناس بلتعت إلى أناس من المشركين من أهل مكة يخبرون ببعض أمر رسول الله صلى الله عليه وسلم فقال رسول الله صلى الله عليه وسلم يا حاتب ما هذا؟ قال يا رسول الله لا تعجل علي
إني كنت إمرأ ملتقا في قريش ولم أكن من أنفسها وكان من معك من المهاجرين لهم قرابات بمكة يحمون بها أهلهم وأموالهم فأحببت إذ فاتني ذلك من المثل فيهم أن أتخذ عندهم يدا يحمون بها قرابتي وما فعلت كفرا ولا ارتدادا ولا رضا بالكفر بعد الإسلام. فقال رسول الله صلى الله عليه وسلم قد صدقكم. قال عمر يا رسول الله دعني أضرب عنق هذا المنافق. قال إنه قد شهد بدرا وما يدريك لعل الله أن يكون قد اطلع على أهل بدر فقال اعملوا ما شئتم فقد غفرت لكم. فقال سفيان وأي إسناد هذا؟ باب الكفرة للأسارى. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابن عيينة عن عمرو أنه سمع جابر بن عبد الله رضي الله عنه قال لما كان يوم بدر أوتي بأسارى وأوتي بالعباس ولم يكن عليه ثوب فنظر النبي صلى الله عليه وسلم له قميصا فوجده قميص عبد الله بن أبي يقدر عليه فكساه النبي صلى الله عليه وسلم إياه فلذلك نزع النبي صلى الله عليه وسلم قميصه الذي يلبسه. قال ابن عيينة كانت له عند النبي صلى الله عليه وسلم يد فأحب أن يكاسيه. باب قول من أسلم على يديه لرجل. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا يعقوب بن عبد الرحمن بن محمد بن عبد الله بن عبد القادر عن أبي حازم رضي الله عنه أنه قال أخبرني سهل رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم يوم خيبر لأعطين الراية غدا رجلا يصف على يده يحب الله ورسوله فبات الناس ليلتهم أيهم يعطى فغدوا كلهم يرجوه فقال أين عبد فقيل يشتكي عينيه فبكى طيب عينه ودعا له فبرأت أن لم يكن به وجع فأعتاه فقال أقاتلهم حتى يكون مثلنا فقال انفض على رسلك حتى تنزل بساحتهم ثم تدعوهم الى الاسلام واخبرهم بما يجب عليهم فوالله لان يهدي الله بك رجلا خير لك من ان يكون لك حمر النعم. باب الأسارى في السلاسل. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة محمد بن زياد عن ابي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال عجب الله من قوم يدخلون الجنة في السلاسل. باب قبل من बताया ताजुब फरमाते हैं उन लोगों से जो जन्नत में दाखिल होंगे जंजीरों यानी वो गिरफ्तार होकर आए कातिल से गिरफ्तार होकर आए मुसलमानों के बाद जंजीरों में और मुसलमान हो गए तो जंजीरों की वजह से वो जन्नत में अगर जंजीरों में गिरफ्तार ना होते तो फिर जन्नत में रहता है. जी باب قبل من أسلم من أهل الكتابين. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان بن عيينة قال حدثنا سالم بن حي أبو حسن قال سمعت الشعبي يقول حدثني أبو بردة أنه سمع أباه رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ثلاثة يؤتى أجرا مرتين الرجل تكون له الأمة فيعلمها فيحسن تعليمها ويؤدبها فيحسن أدبها ثم يعتقها فيتزوجها فله أجران ومؤمن أهل الكتاب الذي كان مؤمنا ثم آمن بالنبي فله أجران والعبد الذي يؤدي حق الله ينصحه لسيدي. ثم قال الشعبي وأعطيتها بغير شيء وقد كان رجل يحول في أهون منها إلى المدينة. باب أهل الدار يبيتون فيصاب البلدان والزراري بياتا ليالا لنبيتنه ليالا بيت ليلا. وبه قال حدثنا علي بن عبد मतलब जो है वैसे तो बच्चों को पकड़ करना जहाज में जायज नहीं है लेकिन रात के वक्त में अगर हमला किया सब खून मारा उसमें बेगुजार करना मुश्किल हो जाता है और जो बच्चे कत्ल न हो तो बेइरादा अगर कत्ल हो गए तो वहाँ وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا الزهري عن عبيد الله بن عباس بن صعب بن جسامة رضي الله عنهم قال مر بالنبي صلى الله عليه وسلم بالأبطاء أو قال بودانا وسئل عن أهل الدار يبيتون من أهل المشركين فيصاب من نساء وضراريهم قال هم منهم وسمعتم يقول لا حما إلا لله ولرسوله. وعن الزهري أنه سمع عبيد الله عن ابن عباس قال حدثنا الصعب رضي الله عنه في الزراري وكان عمرو يحدثنا عن ابن شهاب عن النبي صلى الله عليه وسلم فسمعنا من الزهري قال أخبرني عبيد الله عن ابن عباس بن الصعب رضي الله عنهم قال هم منهم ولم يقول كما قال عمرو هم من آبائهم. باب قتل الصبيان في الحرب. وبه قال حدثنا أحمد بن يونس قال حدثنا ليث عن نافع أن عبد الله رضي الله عنهم أخبره أن امرأة وجدت في بعض مغازي النبي صلى الله عليه وسلم مقتولة فأنكر النبي صلى الله عليه وسلم قتل الصبيان والنساء. باب قتل النساء في الحرب. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم قال قلت لأبي أسامة حدثكم عبيد الله النافع عن ابن عمر رضي الله عنهما وعنه قال وجدت امرأة مقتولة في بعض مقاضي رسول الله صلى الله عليه وسلم فنهى رسول الله صلى الله عليه وسلم عن قتل النساء والصبيان. باب لا يعذب بعذاب الله. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا الليث عن بكير عن سليمان بن يسار عن ابي هريرة رضي الله عنهم انه قال بعثنا رسول الله صلى الله عليه وسلم في بعث فقال ان وجدتم فلانا وفلانا فاحرقوهما بالنار. ثم قال رسول الله صلى الله عليه وسلم حين اردنا الخروج اني امرتكم ان تحرقوا فلانا وفلانا وان النار لا يعذب بها الا الله فان وجدتموهما فاقتلوهما.
وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن ايوب عن كريمة عن علي رضي الله عنه وعنهم حرق قوم فبلغ ابن عباس رضي الله عنهما فقال لو كنت انا لم احرقهم لان النبي صلى الله عليه وسلم قال لا تعجلوا بعذاب الله ولقتلتهم كما قال النبي صلى الله عليه وسلم من مد لبنه فاقتلوه. باب قوله فإما من لم بعد إما فداء حتى تظل حربه دارها في حديث ثمامة وقول ما كان لنبي أن يكون له صراحة حتى يسكن في الأرض يعني يغلب في الأرض تريدون عرض الدنيا. الآية. باب هل للأسير أن يقتل أو يقتل الذين أسروا حتى ينجو من الكفرة في المكر عن النبي صلى الله عليه وسلم. सब से जायज है कि अपना टाइप करने वाले को पकड़ कर दे और उसको मौका देकर निकल भागे। बाद तो कहानी यहाँ तक ये कर दिया कि जो कोई गिरफ्तार हो गया तो उसने पूरा मादा कर दिया अपने गिरफ्तार करने वाले से। तो अब अगर वो भागेगा और उसको पकड़ करेगा तुम्हारे खिलाफ बंदी होगी। तो उसकी तकलीफ को ये बात कायम किया है कि ऐसा करना जायज है और उसको इशारा किया है अब वकील के वाक़े की तरफ मुझपर आने लगी मकरमा की हदीस वो अबू बकर का वाक़ा पड़ा है ना, वो अबू बकर ने कदम कर दिया था अपने गिरफ्तार करने वाले को। तो उससे मालूम गिरफ्तार करने वाले को कदम करना चाहिए। باب إذا حرق المشرك المسلم هل يحرق. وبه قال حدثنا معل بن عسد قال حدثنا وهيب عن أيوب عن أبي قلابة عن أنس بن مالك رضي الله عنه وعنهم أن رأسا من رأس 8 قدموا على النبي صلى الله عليه وسلم قيس والولو المدينة فقالوا يا رسول الله أبغنا الإسلام فقال ما أجد لكم إلا أن تلحقوا بالزوج فانطلقوا فشربوا من أبدالها والبان حتى صاحوا وثمنوا وقتلوا ظاهر واستاقوا الزوجة وكفروا بعد الإسلام فأتت طريق النبي صلى الله عليه وسلم فضاعت الطلب فما ترجل النهار حتى أوتي بهم فقطع أيديهم وأرجلهم ثم أمر بمسامير فأحميت فطحنهم بها وطرحهم بالحرة يستسقون فما يسقون حتى ماتوا. قال أبو قلابة قتلوا وسرقوا وحاربوا الله ورسوله وسعوا في الأرض فسادا. باب وبه قال حدثنا يحيى بن उन्होंने राई की आंखें डाली थी आग से तो उनकी आंखें भी तरह डाली थी। तो मालूम अगर कोई जलाए मुसलमानों को तो उसके मुकाबले में मुसलमानों के लिए भी जाएंगे तो उनको जलाते, लेकिन हनफिया को नहीं तस्लीम करते। जलाने का हुक्म नहीं है किसी भी सूरत में। अलबत्ता ये जो वाक़या है कि उनकी आंखें डाली नहीं वहाँ अर्ज किया जाता है कि ये उस वक्त का वाक़या है जबकि आग का अज़ाब देने से मना नहीं किया गया था और साथ नहीं है कि उस वक्त तक किसान से वो आसान नहीं आए थे जो बाद में। باب وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن يونس بن شهاب عن سعيد بن المسيب وابي سلمة ان ابا هريرة رضي الله عنه وعنهم قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول قد قرصت نملة النبي من الانبياء فامر بقرية النمل فاحرقت فاوحى الله الي ان قرصتك نملة احرقت امة من الامم تصبح الله. باب حرف الدير والنخل. तो आपने नबी ने हुक्म दिया कि बस्ती जो है सबके उनको आग लगा दी जाए। तो वही नारूदी से उन्हें एक दूसरे ने काटा तो तुमने पूरी उम्मत को जला डाला जो अल्लाह की तस्वीर करती है। इस पर खिताब हुआ जी। باب حرف الدور والنخل. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن اسماعيل قال حدثني قيس بن ربيع حازم قال جرير رضي الله عنه وعنهم قال لي رسول الله صلى الله عليه وسلم لا تريحني من ذي الخلافة وكان بيتا في قصعة يسمى الكعبة الجمالية. قال فانطلقت في 50 و100 فارس من احمد وكانوا اصحاب خير. قال وكنت لا اسقط على الخيل فضرب في صدري حتى رايت اثر اصابعه في صدري وقال اللهم ثبت واجعله هاديا مهديا. فانطلق اليه فكسر وحرق ثم بعث الى رسول الله صلى الله عليه وسلم بخبره فقال رسول جرير والذي بعثك بالحق ما جئتك حتى تركتها كانه جمل اجوف او قال اجربه. قال فبارك في خير احمد ورجالها 5 مرات. وبه قال حدثنا محمد بن كثير قال اخبرنا سفيان عن موسى بن عقبة عن نافع عن ابن عمر رضي الله عنهما وعنهم قال حرق النبي صلى الله عليه وسلم نخل بني النضير. باب قتل النائم المشرك. وبه قال حدثنا علي بن مسلم قال حدثنا يحيى بن زكريا بن ابي زائدة قال حدثني ابي عن ابي اسحاق عن البراء بن عازب رضي الله عنه وعنهم قال بعث رسول الله صلى الله عليه وسلم رحت من الانسان الى ابي رافع ان يقتلوه فانطلق رجل منهم فدخل حسنا قال فدخلت في مربد تواب لهم. قال واغلقوا باب الحسن ثم انهم فقدوا حمارا لهم فخرجوا يطلبونه فخرجت في من خرجوا لهم اني اطلبه معهم فوجدوا الحمار فدخلوا ودخلت واغلقوا باب الحسن ليلا فوضعوا المفاتيح في قوة حيث اراها
فلما نام وقصت المفاتيح ففتحت باب الحسن ثم دخلت عليه فقلت يا أبا رافع فأجابني فتعمدت الصوت فضربته فسعى فخرجت ثم رجعت كأني مغيث فقلت يا أبا رافع وغيرت صوتي فقال ما لك لأمك الويل قلت ما شأنك قال لا أدري من دخل علي فضربني قال فوضعت سيفي في بطني ثم تحاملت عليه حتى قرع العظم ثم خرجت وأنا داخل فأتيت سلما لهم لأنزل منه فوقعت فوسعت رجلي فخرجت إلى أصحابي فقلت ما أنا ببارح حتى أسمع الواعية فما برحت حتى سمعت الآيات رافعا تاجر أحد الحجاز قال فقلت وما بي قلبة حتى أتينا النبي صلى الله عليه وسلم فأخبرناه وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا يحيى بن آدم قال حدثني يحيى بن أبي سعيد عن أبي النبي إسحاق للبراء بن عازب رضي الله عنه وعنهم قال بعث رسول الله صلى الله عليه وسلم رحتا من الأنصار إلى أبي رافع فدخل عليه عبد الله بن عتيق بيته ليلا فقتله وهو نائم. باب لا تمنوا لقاء العدو. وبه قال حدثنا يوسف بن موسى قال حدثنا عاصم بن يوسف اليربوعي قال حدثنا ابو اسحاق الخزاعي وموسى بن عقبه قال حدثني سالم بن ابي النضر مولى عمر بن عبيد الله قال كنت كاتبا له قال كتب الي عبد الله بن ابي اوف رضي الله عنه وعنهم حين خرج الى الحروريه فقراته فاذا فيه ان رسول الله صلى الله عليه وسلم في بعض ايامه التي لقي فيها العدو انتظر حتى مات الشمس ثم قام في الناس فقال ايها الناس لا تمنوا لقاء العدو وصلوا الله العافيه فاذا لقيتموهم فاصبروا واعلموا ان الجنه تحت ظلال السيوف ثم قال اللهم منزل الكتاب ومجري السحاب وهادم الاحزاب اهدمه وانصرنا عليهم. وقال موسى بن عقبة حدثني سالم ابو النضر قال كنت كاتبا عمر بن عبد الله فاتاه كتاب عبد الله بن ابي اوفى رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لا تتمنوا لقاء العدو. وقال ابو عامر حدثنا المغيرة بن عبد الرحمن عن ابي الزناد عن الاعرج عن ابي هريرة رضي الله عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال لا تتمنوا لقاء العدو اذا لقيتموهم فاصبروا. باب الحرب خدعة. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا عبد الرزاق قال اخبرنا معمرنا همام عن ابي هريرة رضي الله عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال هلك كسرى ثم لا يكون كسرى بعده وقيصر لا يهلكن ثم لا يكون قيصر بعده ولا تقسمن كنوزهما في سبيل الله وسمى الحرب الخدعة. وبه قال حدثنا ابو بكر तो बाद में आप कहना चाहिए कि डॉक्टर में तौलिया तो करना चाहिए है लेकिन शरीर झूठ बोलना चाहिए। लेकिन सही बात है कि अगर जंग की जरूरत के तहत झूठ बोलना पड़े झूठ बोलकर विजय कर देना पड़े तो उसकी भी झूठ जाए। وبه قال حدثنا ابو بكر بن اسلم قال اخبرنا عبد الله قال اخبرنا معمر بن حماد بن منبه عن ابي هريره رضي الله عنه وعنهم قال سمى النبي صلى الله عليه وسلم الحرب خدعه. قال ابو عبد الله ابو بكر هو بر بن اسلم. وبه قال حدثنا صدقه بن الفضل قال اخبرنا ابن عيينة عن عمرو انه سمع جابر بن عبد الله رضي الله عنه وعنهم قال النبي صلى الله عليه وسلم الحرب خدعه. باب الكذب في الحرب. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان عن عمرو بن دينار عن جابر بن عبد الله رضي الله عنهما وعنهم ان النبي صلى الله عليه وسلم قال من لكعب بن الأشرف فإنه قد عاد الله ورسوله. قال محمد بن مسلمة تحب أن أقتله يا رسول الله؟ قال نعم. قال فأتاه فقال إن هذا يعني النبي صلى الله عليه وسلم قد أنانا وسألنا الصدقة. قال فقال وإذن والله لتمل له. قال فإنا قد اتبعناه فنكره أن ندعه حتى نذكر إلى ما يسير أمره. قال فلم يزل يكلمه حتى استمكن منه فقتله. باب الفتك بأهل الحرب. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا سفيان عن عمرو بن جابر رضي الله عنه وعنه أن النبي صلى الله عليه وسلم قال من لكعب بن الأشرف؟ فقال محمد بن مسلمة أتحبون أقتله؟ قال نعم. قال فأذن لي فأقول قال قد فعلت. باب ما يجوز من الاحتيال والحجر مع من تخشى معرته. وقال لي تحدثني مع من تخشى معرته. وقال لي تحدثني وقال عن ابن شهاب بن سالم بن عبد الله عن عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم أنه قال انطلق رسول الله صلى الله عليه وسلم ومعه أبي بن كعب بن سياد فحدث به في نخل. فلما دخل عليه رسول الله صلى الله عليه وسلم النخلة يتقي بجذوع النخل وابن سياد في قطيفة له فيها رمرمة فرأت ابن سياد رضي الله عنه رسول الله صلى الله عليه وسلم فقالت يا ساف هذا محمد فوصف ابن سياد. فقال رسول الله صلى الله عليه وسلم لو تركته بينا. باب الرجل في الحرب ورفع الصوت في حفر الخندق فيه سهل وأنس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم. وفي يزيد عن سلمة رضي الله عنه. وبه قال حدثنا مسدد قال حدثنا ابو الاحوص قال حدثنا ابو اسحاق عن البراء بن عازب رضي الله عنه وعنهم قال رايت رسول الله صلى الله عليه وسلم يوم الخندق وهو ينقل التراب حتى وارى التراب شعر صدره وكان رجلا كثير الشعر وهو يرتجز برجل عبد الله بن رواحه ويقول اللهم لولا أنت ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزل سكينة علينا وثبت الأقدام إنا أعطينا إن الأعداء قد بغوا علينا إذا أرادوا فتنة أبينا يرفع بها صوته.
باب من لا يسجد على الخير. وبه قال حدثنا محمد بن عبد الله بن نمير قال حدثنا ابن ادريس عن اسماعيل عن قيس عن جابر عن جرير رضي الله عنه وعنهم قال ما عجبني رسول الله صلى الله عليه وسلم منذ اسلمت ولا رآني الا تبسم في وجهي ولقد شكوت اليه اني لا اثبت على الخير فضرب بيدي في صدري وقال اللهم ثبته واجعله هاديا مهديا. باب دواء الجرح باحراس الحسير وغسل المرأة عن ابيها الدم عن وجهه وحمل الماء في الترس. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا ابو حازم قال سألوا سهل بن سعد رضي الله السعدي رضي الله عنه بأي شيء زوي جرح النبي صلى الله عليه وسلم فقال ما بقي من الناس احد اعلم به مني. كان علي يجيء بالماء في ترسي وكانت يعني فاطمة تغسل الدم عن وجهه وأخذ حسير فأحرق ثم حشر جرح رسول الله صلى الله عليه وسلم. باب ما يكره من التنازع والاختلاف في الحرب وعقوبة من عصى إمامه. وقال الله تبارك وتعالى ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم عن الحرب. وبه قال حدثنا يحيى قال حدثنا وكيع عن صوبة عن سعيد بن ابي بردة عن ابي جدي رضي الله عنه وعنهم ان النبي صلى الله عليه وسلم بعث معاذا وابا موسى بعث معاذ وابا موسى رضي الله عنهما الى اليمن فقال يسرا ولا تعسرا وبشرا ولا تنفرا وتطاوعا ولا تختلفا. وبه قال حدثنا عمرو بن خالد قال حدثنا زهير قال حدثنا ابو اسحاق قال سمعت البراء بن عازب رضي الله عنه يحدث قال جعل النبي صلى الله عليه وسلم على الرجالة يوم احد وكانوا 50 رجلا عبد الله بن جبير فقال ان رايتمونا تخطفنا الطير فلا تبرحوا مكانكم هذا حتى ارسل اليكم وان رايتمونا هزمنا القوم واوضعناهم فلا تبرحوا حتى ارسل اليكم فهزمهم. قال فانا والله رايت النساء يستجدن قد بدت قلاقيلهن وسوقهن رافعات ثيابهن. فقال اصحاب عبد الله بن زبير الغنيمة يا قوم الغنيمة ظهر اصحابكم فما تنتظرون. فقال عبد الله بن زبير انا فيكم ما قال لكم رسول الله صلى الله عليه وسلم. قالوا والله لنأتين الناس فلنصيبن من الغنيمة. فلما اتاهم صرفت وجوههم فأقبلوا منهزمين فذات إذ يدعوهم الرسول في أخرى فلم يبق مع النبي صلى الله عليه وسلم غير 12 رجل فأصابوا منا 70 وكان النبي صلى الله عليه وسلم وأصحابه أصابوا من المشركين يوم بدر 40 و170 أسيرا و70 قتيلا. فقال أبو سفيان في القوم محمد 3 مرات فنهاهم النبي صلى الله عليه وسلم أن يجيبه. ثم قال في القوم ابن أبي قحافة 3 مرات ثم قال في القوم ابن الخطاب 3 مرات ثم رجع إلى أصحابه فقال أما هؤلاء فقد قتلوا فما ملك عمر نفسه. فقال كذبت والله يا عدو الله عدو الله إن الذين عددت له أخيار كلهم وقد بقي لك ما يسوء. فقال يوم بيوم بدر والحرب سجال إنكم ستجدون في القوم مثلة لم آمر بها ولم تسؤني. ثم أخذ يرتجل أعلو هبل. فقال النبي صلى الله عليه وسلم لا تجيبوا له. قالوا يا رسول الله ما نقول؟ قال قولوا الله أعلى وأجل. قال إن لنا العزى ولا عزى لكم. فقال النبي صلى الله عليه وسلم لا تجيبوا له. قالوا يا رسول الله ما نقول؟ قال قولوا الله مولانا ولا مولى لكم. باب إذا فزعوا بالليل. وبه قال حدثنا قتيبة قال حدثنا حماد عن ثابت عن أنس رضي الله عنه وعنهم قال كان رسول الله صلى الله عليه وسلم أحسن الناس وأجود الناس وأشجع الناس. قال وقد فزع عن المدينة ليلة سمعوا صوتا قال فتلقاهم النبي صلى الله عليه وسلم على فرس أبي طلحة عري وهو متقلد سيفه فقال لم ترعوا. ثم قال رسول الله صلى الله عليه وسلم وجدته بحرا يعني فرسا. باب من على عدو فنادى بأعلى صوته يا صباحا حتى يسمع الناس. وبه قال حدثنا المكي بن إبراهيم قال أخبرنا يزيد بن أبي عبيد عن سلمة أنه أخبره قال خرجت من المدينة ذاهبا نحو الغابة حتى إذا كنت بثنية الغابة لقيني غلام لعبد الرحمن بن عوف قلت ويحك ما بك؟ قال أخذت لقاء النبي صلى الله عليه وسلم. قلت من أخذها؟ قال غطفان وفزارته. فصرخت 3 صرخات أسمعت ما بين لافتيها يا صباحا ثم اندفعت حتى ألقاهم وقد أخذوها فجعلت أرميهم أقول أنا ابن أكوع واليوم يوم الربع فاستنقذتها منهم قبل أن يشربوا فأقبلت بها أسوقها فلقيني النبي صلى الله عليه وسلم فقلت يا رسول الله إن القوم عتاة وإني أعجلتم أن يشربوا سقيهم فبعثت في إثمهم. فقال يا ابن الأكوع ملكت فأسجع إن القوم يقرون في قومهم. باب من قال خذها وأنا ابن فلان. وقال سلمة خذها وأنا ابن الأكوع. وبه قال حدثنا عبيد الله عن إسرائيل عن أبي إسحاق قال سأل رجل البراء رضي الله عنه فقال يا أبا عمارة أوليتم يوم حنين؟ قال البراء وأنا أسمع أما رسول الله صلى الله عليه وسلم فلم يولي يومئذ كان أبو سفيان
سفيان بن الحارث آخذا بعنان بغلتي فلما غشوا المشركون نزل فجعل يقول أنا النبي لا كذب أنا ابن عبد المطلب قال فما روي من الناس يومئذ أشد منه. باب إذا نزل العدو على حكم رجل. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن سعد بن عبد الرحيم عن أبي أمامة هو ابن سهل بن حنيف عن أبي سعيد الخدري رضي الله عنه وعنهم قال لما نزل بنو قريظة على حكم سعد بن معاذ بعث رسول الله صلى الله عليه وسلم وكان قريبا منه فجاء على حماره فلما دنا قال رسول الله صلى الله عليه وسلم قوموا إلى سيدكم فجلس إلى رسول الله صلى الله عليه وسلم فقال له إن هؤلاء نزلوا على حكمك قال فإني أحكم أن تقتل المقاتلة وأن تقتل الذرية قال لقد حكمت فيهم بحكم الملك باب قتل النسل وقتل السبع. وبه قال حد खबर उसको कहते हैं कि जानवरों को बांध दिया जाए और बांध कर उसको कत्ल किया जाए कि तीर मारकर या तलवार से, लेकिन उनके हाथ पांव बांध कर कत्ल किया जाए तो कत्ल सब्र कहते हैं. وبه قال حدثني اسماعيل قال حدثني مالك عن ابن شهاب عن انس بن مالك رضي الله عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم دخل عام الفتح على راس المصر فلما نزعه جاء رجل فقال ان ابن قتل متعلق باثار الكعبه فقد اقتلوه. باب هل يستأثر الرجل ومن لم يستأثر ومن ركع ركعتين من القتل. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب بن الزهري قال اخبرني عمرو بن ابي سفيان بن عقيل بن جارية الثقفي وهو حليف لبني زهرة وكان من اصحاب ابي هريرة رضي الله عنه وعنهم قال بعث رسول الله صلى الله عليه وسلم 10 رحل سرية عينا وامر علي عاصم بن ثابت الانصاري جد عاصم بن عمر بن الخطاب رضي الله عنهما انطلقوا حتى اذا كانوا بالهدأة وهو بين عثمان ومكة ذكروا لحي من هذيل من يقال له بنو اليحيان فنفروا له قريبا من 200 رجل كلهم رام فاقتصوا آثارهم حتى وجدوا مأكلهم تمرا فزودوا من المدينة فقالوا هذا تمر يثرب فاقتصوا آثارهم فلما رآهم عاصم وأصحابه لجوا إلى فتفد وأحاط بهم القوم فقالوا لهم انزلوا فأعطونا بأيديكم ولكم العهد والميثاق لا نقتل منكم أحدا. فقال عاصم بن ثابت أمير القرية أما أنا فوالله لا أنزل اليوم في ذمة كافر اللهم اغفر عنا نبيك فرماهم بالنبل فقتلوا عاصم في 7 فنزل إليهم 3 نفر من العهد والميثاق منهم خبيب الأنصاري وابن الزاكنة ورجل آخر فلما استمكنوا منهم أطلقوا أوتار قسيهم فأوثقوهم فقال الرجل الثالث هذا أول الغدر وقال لا أصحابكم إن في هؤلاء لأسوة يريد القتل فجرروه وعالجوا على إن في هؤلاء لأسوة يريد القتل فجرروه وعالجوا على أن يصحبهم فأبى فقتلوه فانطلقوا بخبيب وابن الزاكنة حتى باعوهما بمكة بعد وقيعة بدر فابتاع خبيب بن الحارث بن عامر بن نوفل بن عبد مناف وكان خبيب هو قتل الحارث بن عامر يوم بدر فلبث خبيب عندهم أسيرا فأخبرني عبيد الله بن عياذ أن بنت الحارث أخبرته أنه حينئذ استعار منها موسى يستحد بها فأعارته فأخذ ابنا لي وأنا غافلة حتى أتاه قال فوجدته مجلسا على فخذي والموسى بيدي ففزعت فزعة عرفها خبيب في وجهي فقال أتخشين أن أقتله ما كنت لأفعل ذلك والله ما رأيت أسيرا قط خيرا من خبيب فوالله لقد وجدته يوما يأكل من خبز عنب في يده وإنه لموثق في الحديث وما ببقة من ثمره وكانت تقول إنه لرزق من الله رزقه خبيب فلما خرج من الحرم يقتلوه في الحل قال لهم خبيب ذروني أركع ركعتين فتركوه فركع ركعتين ثم قال لولا أن تظنوا أن ما بي جزع لطولتها اللهم أحكم عددا وقال ولست أبالي حين أقتل مسلما على أي شق كان لله مصنعي وذلك في ذات الإله وإن يشاء يبارك على أوساره الممزع فقتله ابن الحارث فكان خبيب هو استنى الركعتين لكل امرئ مسلم قتل صبرا فاستجاب الله لعاصم بن ثابت يوم أصيبا فأخبر النبي صلى الله عليه وسلم أصحابه خبرهم وما أصيبوا وبعث ناس من كفار قريش إلى عاصم حين حدثوا أنه قتل ليؤتوا بشيء منه يعرف وكان قد قتل رجلا من عظمائه يوم بدر فبعث على عاصم مثل الذلة من الجبر فحمته من رسولهم فلم يقدروا على أن يقطعوا من لحمه شيئا. باب فكاك الأسير. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا جرير عن منصور عن أبي وائل عن أبي موسى رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم في القرآن يعني الأسير واسع من جاء وعود المريض. وبه قال حدثنا أحمد بن يونس قال حدثنا زهير قال حدثنا مطرف أن عامرا حدث عن أبي جحيفة قال قلت لعلي رضي الله عنه هل عندك شيء من الوحي إلا ما في كتاب الله؟ قال لا والذي خلق الحبة وبرأ النسمة ما أعلم إلا فهما يعطيه الله رجلا في القرآن وما في هذه الصحيفة. قلت وما في هذه الصحيفة؟ قال العقل وفكاك الأسير وأن لا يقتل مسلم بساتر. باب فداء المشركين. وبه قال حدثنا إسماعيل بن أبي أويس قال حدثنا إسماعيل بن إبراهيم بن عقبة عن موسى بن عقبة عن ابن شهاب قال حدثني أنس بن مالك رضي الله عنه
أن رجالا من الأنصار استأذنوا رسول الله صلى الله عليه وسلم فقالوا يا رسول الله ائذن فلنطلب لابن أختنا عباس فداءه، فقال لا تدعون منه درهما. وقال إبراهيم حدثنا عبد العزيز بن صهيب عن أنس رضي الله عنه وعنهم أتي النبي صلى الله عليه وسلم بمال من البحرين فجاءه العباس فقال يا رسول الله أعطني فإني فاديت نفسي وفاديت عقيلا، فقال خذ فأعطاه في ثوبه. وبه قال حدثنا محمود قال حدثنا عبد الرزاق قال أخبرنا معمر عن الزهري عن محمد بن جبير عن أبيه رضي الله عنه وعنه وكان جاء في أسارة بدر قال سمعت النبي صلى الله عليه وسلم يقرأ في المغرب السور. باب الحرب إذا دخل دار الإسلام بغير أمان. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا أبو العويس عن إياس بن سلمة بن الأكوع عن أبيه رضي الله عنه وعنهم قال أتى النبي صلى الله عليه وسلم عين من المشركين وهو في سفر فجلس عند أصحابه يتحدث ثم انفتل فقال النبي صلى الله عليه وسلم اطلبوه واقتلوه فنقله وصلبه يعني أعطاه. باب يقاتل عن أهل الذمة ولا يسترقون. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا أبو عوانة عن حسين عن عمرو بن ميمون عن عمر رضي الله عنه وعنهم قال أوصي بذمة الله وذمة رسوله أن يوفى لهم بعهدهم وأن يقاتل من ورائهم ولا يكلف إلا طاقتهم. باب هل يستشفع إلى أهل الذمة ومعاملتهم. باب وجوائز الوقت. وبه قال حدثنا قبيصة قال حدثنا ابن عيينة عن سليمان الأحولي عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعنهم انه قال يوم الخميس وما يوم الخميس ثم بكى حتى قبل دمعه حسبا. فقال اشتد برسول الله صلى الله عليه وسلم وجعه يوم الخميس فقال ائتوني بكتاب اكتب لكم كتابا لن تضلوا بعده ابدا. فتنازعوا ولا ينبغي عند نبي تنازع. فقال هجر رسول الله صلى الله عليه وسلم قال دعوني فهو الذي انا فيه خير مما تدعونني اليه. وأوصى عند موته بثلاث أخرج المشركين من جزيرة العرب وأجيز الوفد بنحو ما كنت أجيزهم ونسيت الثالث. فقال أبو عبد الله وقال أبو يعقوب بن محمد سألت المغيرة بن عبد الرحمن عن جزيرة العرب فقال مكة والمدينة واليمامة واليمن. وقال يعقوب والعرج أول تهامة. पहले गुजर गई है तो बैंक में होती थी इसमें एक जुमला नया है कुछ पहले जिसमें नहीं आया था उसको बता तो ये है कि आपने ऊपर फरमाया कि दरूनी पर लगी आना पीर खैरून मम्मा तदरूनी इलैहि। जब इसमें सलाम हो गया साहब इकराम के दरमियान चाहे आपको लिखने की तकलीफ दी जाए या न दी जाए तो आपने फरमाया कि मैं जिस हालत में हूँ वो बेहतर है उस हालत से जिसकी तरफ तुम मुझे बुला रहे हैं। यानी मैं इस वक्त में जो अल्लाह ताला के जिक्र में मजबूर हूँ वो मेरी हालत ज़्यादा बेहतर है बिल्कुल उस काम से तुम मुझे बुला रहे हो। किताब था उन लोगों से जो कह रहे थे कि चीज़ें हुजूर से उसको मौका देना चाहिए तो वो खुद लिख कर दें। तो मालूम हुआ कि आप उसमें खुद आपकी राय बदल गई लिखने की। तो उस हुकूमत पर इंतकाल किया है कि उन्होंने वापिस ने कि वो उन्होंने मना कर दिया जहाँ हुजूर ने खुद अपनी राय तब्दील करवा ली कि मैं जिस हालत में हूँ वो बेहतर है पर इसको उस काम से बुला रहे हैं जी। باب التجمل للوقت. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن عقيل بن شهاب عن سالم بن عبد الله بن عمر قال وجد عمر رضي الله عنه حلة استبرق تباع في السوق فاتى بها رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله اتى هذه الحلة فتجمل بها للعيد وللوقت. فقال رسول الله صلى الله عليه وسلم انما هذه لباس من لا خلاق له او قال انما يلبس هذه من لا خلاق له. فلبث ما شاء الله ثم ارسل اليه النبي صلى الله عليه وسلم بجبة ديباج فاقبل بها عمر حتى اتى بها رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول الله قلت انما هذه لباس من لا خلاق له او قال انما يلبس هذه من لا خلاق له ثم ارسلت اليه بهذه فقال تبيعها او قال تصيب بها بعض حاجتك. باب كيف يعرض الاسلام على السبيل. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا حسام قال اخبرنا معمر بن الزهري قال اخبرني سالم بن عبد الله بن عمر انه اخبره ان عمر رضي الله عنه انطلق في رحت من اصحاب النبي صلى الله عليه وسلم مع النبي صلى الله عليه وسلم قبل ابن الصياد حتى وجدوا يلعب مع الغلمان عنده اسم بني مغادة وقد قارب يومئذ ابن الصياد يحترم فلم يشعر بشيء حتى ضرب النبي صلى الله عليه وسلم ظهره بيده ثم قال النبي صلى الله عليه وسلم تشهد اني رسول الله. فنظر اليه ابن الصياد فقال اشهد انك رسول الاميين. قال ابن الصياد للنبي صلى الله عليه وسلم أتشهد أني رسول الله. قال له النبي صلى الله عليه وسلم آمنت بالله ورسله. قال النبي صلى الله عليه وسلم ماذا ترى؟ قال ابن الصياد يأتيني سابق وكاتب. قال النبي صلى الله عليه وسلم قلت عليك الأمر. قال النبي صلى الله عليه وسلم إني قد خبأت لك خبيئا. قال ابن الصياد هو الدق. قال النبي صلى الله عليه وسلم يخفى فلن تعوي وقدره. قال عمر يا رسول الله إذن فيها أضرب عنقه. قال النبي صلى الله عليه وسلم إن يكن هو فلن تسلط عليه وإن لم يكن هو فلا خير لك في قتله. قال ابن عمر رضي الله عنهما انطلق النبي صلى الله عليه وسلم وأبي بن كعب يأتيان النخل التي
النخل التي فيه ابن صياد حتى إذا نقل النخل اتفق النبي صلى الله عليه وسلم يتقي بجوع النخل وهو يقتل أن يسمع من ابن صياد شيئا قبل أن يراه وابن صياد مضطجع على فراشه في قطيفة له فيها رمزة فرأت أم ابن صياد النبي صلى الله عليه وسلم وهو يتخذ بجوع النخل فقالت لابن صياد أيتاكه وهو اسمه فتار ابن صياد فقال النبي صلى الله عليه وسلم لو تركته بين. وقال سالم قال ابن عمر رضي الله عنهما ثم قام النبي صلى الله عليه وسلم في الناس فأثنى على الله بما هو أهله ثم ذكر الدجال فقال إني أنذركموه ما من نبي الله وقد أنذره قومه لقد أنذره نوح قومه ولكن سأقول لكم فيه قولا لم يقله نبي لقومه تعلمون أنه أعور وأن الله ليس بأعور. باب قول النبي صلى الله عليه وسلم لليهود أسلموا تسلموا قاله المخبري عن أبي هريرة رضي الله عنه باب إذا أسلم قوم في دار الحرب ولهم مال وأرضون فهي لهم. وبه قال حدثنا محمود قال حدثنا عبد الرزاق قال أخبرنا معمر بن الزهري عن علي بن حسين عن عمرو بن عثمان بن عفان عن عثمان وعن أسامة بن زيد رضي الله عنه وعنهم قال قلت يا رسول الله أين تنزل غدا في حجته قال وهل ترك لنا عقيل المنزلا ثم قال نحن نازلون غدا بخيط بني كنانة محصب حيث قاسمت قريش على الكفر وذلك أن بني كنانة حالفت قريش على بني حاتم أن لا يبايعهم ولا يؤذوهم. قال الزهري والخيط الواجب. ومن قال سمجھ لو یہ اس بات میں ایک مسئلہ امام بخاری نے بیان کیا ہے اور وہ مسئلہ مختلف تھی. مسئلہ یہ ہے کہ ایک دارالحق میں مسلمان بھی رہتے ہیں. ہے تو وہ دارالحق کافروں کا ملک ہے لیکن مسلمان بھی اس میں رہتے ہیں. مسلمانوں کی بھی زمین جائیداد ہے اس میں. تو اگر اس ملک کے اوپر مسلمان حملہ کریں اور فتح کرتے ہیں اس کو تو فتح کرنے سے جو کافروں کی زمینیں ہیں وہ تو مسلمانوں کی ملکیت میں آ ہی جائے. لیکن جو مسلمان وہاں پر رہ رہے ہیں آیا ان کی زمینوں پہ بھی وہ زمینیں بھی ان کی ملکیت سے نکل جائیں گی اور بیماری کی ملکیت میں چلی جائیں گی یا مسلمانوں کی مجاہدین کی ملکیت میں چلی جائیں گی یا نہیں. اس میں گویا اختلاف ہے. امام بخاری کا مطلب یہ ہے کہ جو مسلمان رہ رہے ہیں ان کی زمینیں انہیں کے پاس رہیں گی اور وہ فاتحین کے قبضے میں نہیں جائیں گے. فاتحین کے لیے جائز نہیں ہے تو اس کے مالک بن رہے ہیں کیونکہ وہ مسلمان لوگ ہیں, مسلمانوں کی زمینیں ہیں. ارے سمجھے نا, یہ بات بانچے گا اکثر بقوم تجارت بلحم معلوم بحرزون بھیا لگو کہ جب دارالحق سے کچھ مسلمان اور لوگ اسلام لے آئے اور ان کا کوئی مال ہو یا ان کی زمینیں ہوں تو انہیں کی ہیں وہ. اور مطلب یہ کہ جب بعد میں مسلمان اگر اس کو پتہ کریں بعد میں کے اثر سے آئیں تو پھر ان کے لیے جائز نہیں کہ مسلمانوں کی زمین جائیداد کو اپنی ملکیت سمجھیں. ارے سمجھے نا. اور استدلال کیا ہے اس میں اس حدیث سے کہ جو پہلے پڑھ چکے ہیں آپ ربیہ کریم حجب الوداع کے موقع پر تشریف لے گئے مکہ مکرمہ تو اسامہ نے پوچھا کہ آپ کہاں جا کر اتریں گے, کہاں جا کر ٹھہریں گے مکہ مکرمہ میں. تو آپ نے فرمایا حل طرح کرنا عقیل المنزلت, کیا عقیل نے ہمارے لیے کوئی گھر چھوڑا ہے. تو پھر گزر چکی ہے نا کہ عقیل میں ابو طالب کی جائیدادوں میں سے ساری جائیدادیں بیچ دی تھی تو انہوں نے چھوڑا ہی نہیں تو گھر پہ جس میں ہم جا کر رہے ہیں. تو اس کا مفہوم مخالف کیا ہوا کہ اگر عقیل نے وہ سارے گھر بیچے نہ ہوتے تو ہم جا کر اس میں اترتے, یہ مطلب ہے نا. تو اس سے استدلال کر رہے ہیں امام بخاری کہ اس گھر کو جو عقیل میں ابو طالب نے اگر بیچا نہ ہوتا تو جو عقیل میں ابو طالب کا کے گھر تھے وہ عقیل میں ابو طالب کی ملکیت میں رہتے اور آپ اس میں جا کر اترتے کیونکہ وہ پھر مسلمانوں کے لیے جائز نہ ہوتا کہ وہ اس کی اپنی ملکیت میں لے. ارے سمجھے نا. یہ ہے استدلال امام بخاری کا. امام حنیفہ کا قول یہ ہے کہ اگر مسلمان ہیں اور ان کی زمینیں ہیں اور کسی اس ملک کے اوپر مسلمانوں نے حملہ کیا جب پتہ کیا تو اگر تقسیم غنیمت سے پہلے وہ لوگ آ جائیں اور آ کر یہ کہیں مسلمان تو بھائی ہم یہ مسلمان ہیں اور ہماری زمینیں ہیں تو آپ ان کو قبضہ نہ کیجیے تو امام کے لیے جائز ہے تو ان کے قول پر عمل کر لے اور ان زمینیں انہیں کی طرف چھوڑ دیں. لیکن اگر وہ نہ آئے اور مال غنیمت تقسیم ہو گیا تو اس صورت میں وہ زمینیں ان کی ملکیت سے نکل جائیں گی الا یہ کہ وہ
مسلمان اپنی خوشی سے ان کے لیے چھوڑ دیں. سمجھ گئے؟ یہاں جو استدلال کر رہا ہے امام بخاری اول کی استدلال ہے مفہوم مخالف سے جو ہمارے نزدیک معتبر نہیں، اور دوسرے یہ کہ اگر مفہوم مخالف کو معتبر بھی مانا جائے تو یہ اس کا مطلب یہ ہے کہ اس وقت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہی فاتح تھے، تو آپ جو فیصلہ کر دیتے اگر کہ یہ گھر جو ہیں یہ تقسیم نہیں ہوں گے تقسیم غنیمت سے پہلے تو یہ ہمارے قول کے خلاف نہیں. جی آگے جو حدیث ہے یہ میں پڑھ لیتا ہوں، جو بھی نئی حدیث ہے جو پہلی بار آ رہی ہے. اس کا پہلے پس منظر سمجھ لیجیے. پس منظر اس کا یہ ہے کہ پیچھے آپ نے پڑھا تھا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے یہ ارشاد کہ لا حما الا للہ ولرسول، کوئی حما نہیں ہوگی مگر اللہ اور اس کے رسول کے لیے. وہاں میں نے بتایا تھا کہ پہلے جاہلیت کے زمانے میں لوگ سردار بڑے بڑے وہ کسی زمین کو اپنے حما بنا لیتے تھے اور یہ کہتے تھے کہ اس میں صرف ہمارے جانور چریں گے، دوسرے جانوروں کو چرنے کی اجازت نہیں تھی. ارے سمجھے نا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حکم دیا کہ اب کوئی شخص کوئی حما نہیں بنا سکتا. جو مباح عام زمینیں ہیں وہ سب لوگوں کے لیے ہیں اور اس میں سب لوگ اپنے جانور چرا سکتے ہیں. کوئی شخص اپنے جانوروں کے لیے اس کو مخصوص نہیں کر سکتا. البتہ اللہ اور اس کے رسول کے لیے حما ہو سکتی ہے. اللہ اور اس کے رسول کے لیے حما ہونے کا معنی ہے کہ بیت المال کے لیے، بیت المال کے جو جانور ہیں ان کے لیے حما بنائی جا سکتی ہے کہ کوئی زمین جو ہے وہ مخصوص کر لی جائے کہ یہاں صرف بیت المال سے جانور چرا کریں گے اور دوسرے لوگوں کے جانوروں کو چرنے سے وہاں پر روک دیا جائے. یہ چاہیے، یہ ارشاد ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم لا حما الا للہ ولرسول. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے زمانے میں ایک علاقے کو حما بنایا بیت المال سے اور یہ کہہ دیا کہ بھائی اور لوگوں کے جانور یہاں نہ آئے اور یہاں صرف بیت المال کے جانور چرا کریں گے. ہم بیت المال کے لیے اس کو حما بنا رہے ہیں. جب فاروق اعظم نے یہ اقدام کیا تو جو لوگ اس علاقے میں اپنے جانوروں کو چرانے سے عاجز تھے انہوں نے اعتراض کیا کہ بھائی یہ تو مدتوں سے ہمارے جانور یہاں پر چرتے آئے ہیں اور ہم نے جاہلیت میں اس زمین کے اوپر جنگیں لڑی ہیں اور اسلام لانے کے بعد ہم مسلسل کے حساب سے جانور یہاں پر چراتے رہے ہیں، آپ ہمیں کیوں روک رہے ہیں؟ تو حضرت فاروق اعظم نے اس کے جواب میں تقریر بھی کی تھی اور جو فرمایا تھا کہ بھائی یہ کوئی زمین کسی کی ذاتی ملکیت تو ہے نہیں، یہ تو مباح عام زمین ہے اور بیت المال کے جانوروں کو ضرورت ہے، اس واسطے میں نے اس کو حما بنایا ہے اور یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ارشاد کے مطابق ہے. اس میں کوئی کسی حکم کے خلاف ورزی نہیں ہوتی. سمجھ میں آ گئی بات؟ اب اس حما کے اوپر جو سب نگراں مقرر کیا تھا وہ جو راعی بنایا تھا وہاں پر بیت المال کے جانوروں کو چرانے والا، اس کا نام تھا حنئی. اس حنئی سے وہ کچھ ہدایات دی تھی حضرت فاروق اعظم نے جو اس حدیث میں یہاں پر مذکور ہے. تو فرماتے ہیں کہ حاج بھی قال حدثنا اسماعیل قال حدثنا مالک عن ابي اسامہ ابي عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ استعمل مولا له دعا حنیا علی الحما. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے عامل بنایا تھا اپنے مولا کو جس کا نام حنئی تھا علی الحما، اس حما پر جو انہوں نے حما بنائی. فقال تو اور ان سے اس سے کہا تھا حنئی سے یا حنئی ارمم جناحک علی المسلمین، کہ تم نرمی سے کام لو مسلمانوں کے ساتھ. یہ ضم الجناح یہ کنایا ہے، یہ محاورتاً نرمی کا برتاؤ کرنے کے لیے آتا ہے. تو تم اپنا نرمی کا برتاؤ کرو مسلمانوں کے ساتھ. واتقِ دعوت المظلوم، اور مظلوم کی بددعا سے بچو. فإن دعوت المظلوم مستجابہ. سمجھ گئے کیا مطلب ہے نرمی سے کام لینے کا؟ آگے کی تفصیل فرمائی. وَأَدْخِلْ رَبَّ سُلَيْمَا وَرَبَّ الْغُنَيْمَا، کہ داخل ہونے دو چھوٹی چھوٹی جماعتوں، چھوٹی چھوٹی ٹولیوں کو والوں کو اور چھوٹی چھوٹی بکریوں کے گلے والوں کو. یعنی کوئی جو غریب لوگ تھوڑے بہت جانور لے کر اگر آ جائیں تو ان کو حما میں داخل ہونے دو، ان کو منع نہ کرو. ارے سمجھے؟ سلیمہ جب یہ تصریح ہے سرما کی، سرما کہتے ہیں چھوٹی سی جماعت، یعنی کوئی چھوٹا سا گلہ لے کر آیا ہے بکریوں کا تو اس کو داخل کرو. غنیمہ غنم کی تصریح ہے، یعنی چھوٹی چھوٹی بکریاں کو لے آیا ہے.
تو جب غریب لوگ اگر کوئی اپنی 2-4 بکریاں لے کر آ جائیں اور وہ یہاں پر جانوروں کو چرانا چاہیں تو ان کو داخل ہونے دو. یہ مطلب ہے آج پھر ربک قریبا و ربل قریبا وَإِيَّايَ وَنَعَمَ ابْنِ عَوْفٍ وَنَعَمَ ابْنِ عَفَّانٍ, اور مجھے بچاؤ عبدالرحمن بن عوف کے جانوروں سے اور عثمان بن عفان کے جانوروں سے. یعنی کہ بڑے بڑے دولت مند لوگ سمجھے جاتے تھے عبدالرحمن بن عوف اور حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ. تو ان کے جو جانور تھے وہ بڑی تعداد میں تھے, تو ان سے بچو, ان کو مت داخل ہونا. چھوٹے چھوٹے اگر لوگ آ جائیں تو کوئی براتا نہیں. فَإِنَّهُمَا إِن تَهْلِكْ مَاشِيَتُهُمَا يَرْجِعَانِ إِلَىٰ زَرْعٍ وَنَخْلٍ, کیونکہ یہ دونوں ایسے ہیں عبدالرحمن بن عوف بھی اور عثمان بن عفان بھی, کہ اگر ان کے مویشی ہلاک ہو جائیں گے تو یہ لوٹ جائیں گے اپنی کھیتیوں کی طرف, اپنے باغات کی طرف. مطلب مالدار لوگ ہیں, اگر ان کے جانور ہلاک بھی ہو گئے تو ان کا کوئی بڑا نقصان نہیں ہوگا, کیونکہ ان کی کھیتیاں بھی ہیں, ان کے باغات بھی ہیں, یہ اس سے اپنا گزارا کر لیں گے. وَإِنَّ رَبَّكَ قُرَيْمَةٌ وَرَبَّ الْقُرَيْمَةِ, اس کے برخلاف جو چھوٹے چھوٹے تولیوں والے ہیں تو ان تحریک معاشیتوں یاتی بھی اگر ان کے جانور ہلاک ہو گئے, بیچارے 4-5 تو بکریاں تھیں کسی کے پاس, وہ 4-5 بکریاں بھوکی مر گئی اور ہلاک ہو گئی, تو وہ کیا ہوگا, جاتی ہوئی بھائی وہ پورے گھر والوں کو برباد لے آئے گا. سمجھے نا, وہ کہے گا جی میرا تو سارا وہ سرمایہ تباہ ہو گیا. تو یقین یا میرے مغرب یا میں آپ کے مجھے پکارے گا یا میں کرتے کہ جی میں تو لٹ مٹ ہو گیا اور دیوالیہ ہو گیا, میرے سارے جانور مر گئے, میرا کچھ انتظام کرو کھانے پینے کا. اب بتا رہے تو اللہ عبادت, تو کیا میں ان کو چھوڑ دوں گا؟ تیرا باپ نہ ہو, ہمیں اس سے ہونے ہی خطاب کر کے ہمارے اگر وہ کوئی اس طرح آ گیا کوئی غریب آدمی اور آ کے سارے گھر والوں کو میرے دروازے پر لے آیا کہ میں ان کو کہاں سے کھانا کھلاؤں, تو کیا میں ان کو چھوڑ دوں گا؟ سمجھے نا, تو ظاہر ہے ان کا کچھ بندوبست مجھے کرنا ہوگا. پر ماں ایسر علیہ من الذهب والورق, تو اس وقت ان کے جانوروں کو پانی پلا دینا, ان کو گھاس کھلا دینا, یہ آسان ہے میرے لیے بنسبت سے کہ تھوڑا چاندی اس وقت مہیا کروں ان کے لیے جب وہ اس وقت آئیں گے. تو ارے سمجھ گئے, آگے فرمائے وَعِلْمُ اللَّهِ, اللہ کی قسم انہم لیرون ان قد ظلمتہم, یہ لوگ جو اس زمین کے باشندے ہیں اور اس زمین کے اندر جو جانور چرایا کرتے تھے, ان کا خیال ہے کہ میں نے ان پر ظلم کیا ہے. انہا لبلادون, کہ یہ ان کا وطن تھا. قاتلوا علیہ بالجاہلیت واسلموا علیہ بالاسلام, جاہلیت میں انہوں نے اس کے اوپر جنگیں لڑی اور اسلام میں اسلام لائے تو اسی زمینوں کے اندر تصرف کر رہے تھے. والذی نفسی بیدہ لولا المال الذی احمل علیہ رسول اللہ ما حملت علیہ من بلادہم کبرا, قسم اللہ کی کہ جس کے ہاتھ میں میری جان ہے کہ اگر وہ مال نہ ہوتا جس کے اوپر میں سواری کراتا ہوں اللہ کے راستے میں, یعنی کہ اونٹ نہ ہوتے یا گھوڑے نہ ہوتے جن کو جہاد کے لیے رکھا ہوا ہے, تو ماں عمل تو علیہ بلادہم کبرا, تو میں ان کی زمین سے ایک بالش بھی خیمہ نہ بناتا. لیکن ان کو چونکہ بیت المال کے جانوروں کو ضرورت ہے, اس واسطے میں نے خیمہ بنایا. لیکن خود سمجھ لینا یہ جو کہا ہے نا کہ انہوں نے کہا کہ جو ان کا بلاد ہے, جو مطلب نہیں کہ ان کی مملوک زمین ہے بلکہ ان کا وطن ہے, اور ان کے وطن ہونے کی وجہ سے وہ اس کو مباح عام کے طور پر استعمال کرتے آئے. لہذا اس سے جن لوگوں نے اس حدیث سے استدلال کیا ہے کسی کی ذاتی ملکیت کو قومی ملکیت میں لے لینے پر استدلال کیا تھا لوگوں نے, جب سوشلزم کا دور تھا نا اختلافیت کا, تو قومی ملکیت میں رہے بس, تو یہ اس سے کوئی تعلق نہیں رکھتی کیونکہ یہ ذاتی ملکیت کسی کی نہیں تھی, مباح عام زمین تھی جس کو عمر نے خیمہ بنایا. جی باب كتابة الإمام الناس. وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن الأعمش عن أبي وائل عن حذيفة رضي الله عنه وعنه قال النبي صلى الله عليه وسلم اكتب لي من يلفظ بالإسلام من الناس, فكتبنا له 1500 رجل, فقلنا نخاف ونحن 1500, فلقد رأيتنا أكتبنا حتى أن الرجل لا يصلي وحده وهو خائف. وبه قال حدثنا عبدان عن أبي حمزة عن الأعمش. جو مردم تمہاری چڑھائی طور پر 1500 پر وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن ابن جريج عن عمرو بن دينار عن ابي معبد عن ابن عباس رضي الله عنهما وعنهم
وبه قال حدثنا عبدان عن ابي حمزه عن الاعمش فطول الاسلام 500 وقال ابو معاويه ما بين 600 الى 700 وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن ابن جريج عن عمرو بن دينار عن ابي معبد عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال جاء رجل الى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله اني كتبت في غزوه كذا وكذا وامراتي حاجه قال ارجع فحج مع امرتك. بسم الله الرحمن الرحيم. باب ان الله يؤدي الدين بالرجل الفاجر. وبالسند المتصل منا الى الامام البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفجوره وبركاته امين. قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب عن الزهري قال فحدثني محمود قال حدثنا عبد الرزاق قال اخبرنا معمر عن الزهري عن سعيد بن المسيب عن ابي هريره رضي الله عنه قال شهدنا مع رسول الله صلى الله عليه وسلم فقال لرجل ممن يدعي الاسلام هذا من اهل النار فلما حضر القتال قاتل الرجل قتالا شديدا فاصابته جراحه فقيل يا رسول الله الذي قلت له انه من اهل النار فانه قد قاتل اليوم قتالا شديدا وقد مات فقال النبي صلى الله عليه وسلم الى النار قال فكاد بعض الناس ان يرتاب فبينهم على ذلك يقيل انه لم يمت ولكن به جراح شديدا فلما كان من الليل لم يصبر على جراحه فقاتل نفسه فاخبر النبي صلى الله عليه وسلم بذلك فقال الله اكبر اشهد اني عبد الله ورسوله ثم امر بلالا فنادى في الناس انه لا يدخل الجنه الا نفس مسلمه وان الله لا يؤجد هذا الدين بالرجل الفاجر. باب من تامر في الحرب من غير امرة اذا حصل عدوه. وبه قال حدثنا يعقوب بن ابراهيم قال حدثنا ابن علية عن ايوب عن حميد بن هلال عن انس بن مالك رضي الله عنه قال خطب رسول الله صلى الله عليه وسلم فقال اخذ رايه زيد فاصيب ثم اخذها جعفر فاصيب ثم اخذها عبد الله بن رواحه فاصيب ثم اخذها خالد بن الوليد من غير امرة ففتح عليه وما يسرني او قال ما يسرهم انه عندنا قال وان عينيه لتذرفان. باب العون بالمدد. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابن ابي عدي مسعد بن يوسف عن سعيد عن قتادة عن انس رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم اتاه رعل وذكران وعصية وبنو الرحيان فزعموا انهم قد اسلموا فاستمدوه على قومهم فامدهم النبي صلى الله عليه وسلم ب70 من الانصار. قال انس كنا نسميهم القراء يحسبون بالنهار ويصلون بالليل فانطلقوا بهم حتى بلغوا بئر معونة فغدروا بهم وقتلوهم فقال بشارا يدعو على رعل وذكوان وبني الرحيان. قال قتادة فحدثنا انس انهم قرأوا بهم قرانا الا بلغوا عنا قومنا باننا قد لقينا ربنا فرضي عنا وارضانا ثم رفع ذلك بعد. باب من غلب العدو فاقام على انفسهم 3. وبه قال حدثنا محمد بن عبد الرحيم قال حدثنا روح بن عباده قال حدثنا سعيد عن قتادة قال ذكر لنا انس بن مالك عن ابي طلحة رضي الله عنهم عن النبي صلى الله عليه وسلم انه كان اذا ظهر على قوم اقام بالعرفة 3 ليال. تابعه معاذ بن عبد الله قال حدثنا سعيد عن قتادة عن انس عن ابي طلحة رضي الله عنهم عن النبي صلى الله عليه وسلم. باب من قسم الغنيمة في غزوه وسفره. وقال رافع كنا مع النبي صلى الله عليه وسلم بالحليفة فاصبنا غنما وابل فاكل 10 من الغنم ببعير. وبه قال حدثنا هدبة بن خالد قال حدثنا همام عن قتادة عن انس رضي الله عنه اخبره قال اعتمر النبي صلى الله عليه وسلم من الجيران بحيث قسم غنائم حنين. باب اذا غنم المشركون مال المسلم ثم مدده المسلم. وقال ابن نمير قال حدثنا عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله عنهما وعنهم قال ذهب فرس له فاخذه العدو فظهر عليهم المسلمون فرد عليه بثمن رسول الله صلى الله عليه وسلم. وابق عبد الله فلاحق بالروم فظهر عليهم المسلمون فرده عليه خالد بن الوليد بعد النبي صلى الله عليه وسلم. یہ جہاں دوسرا مسئلہ بیان کر رہے ہیں کہ اگر مشرکین کسی مسلمان کا مال لوٹ کر لے جائیں، مسلمان ہے دارالاسلام میں اور مشرکین دارالحرب سے آئے اور آ کر اس کا مال لوٹ کر لے گئے، بعد میں مسلمانوں نے اس شہر پر حملہ کر دیا اور وہاں کا مال مال غنیمت بن گیا، تو یہ مال جو کافر مسلمان سے لوٹ کر لے گئے تھے یہ آیا اس مسلمان کو واپس ملے گا جو اس کا اصل مالک تھا، یا وہ بھی مال غنیمت کا حصہ بن کر تقسیم ہو جائے گا مال غنیمت؟ تو امام بخاری کا مسئلہ یہ ہے کہ وہ جو لوٹ کر لے گئے اس کے لوٹ کر لے جانے سے وہ ان کی ملکیت نہیں ہوا، وہ بدستور مسلمان کی ملکیت میں ہے، لہٰذا جب مسلمان اس کے اوپر اس علاقے کو فتح کریں گے تو وہ مال جو اس کا اگر مل گیا ہے تو وہ واپس اصل مالکی کو لوٹایا جائے گا، سمجھ گئے؟ اور حنفیہ کہتے ہیں کہ وہ جب لوٹ کر لے گئے مشرکین تو وہ مسلمان کی ملکیت سے
نکل گئے. اور یہ وہ مسئلہ ہے تو آپ کچھ شادی سے پڑھے چلے آ رہے ہو کہ اصطلاح کفار سے وہ کافر مالک بن جاتے ہیں. اور کہاں کا استدلال کرتے ہیں حنفیہ؟ الفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم، ہے نا. تو وہ اس آیت سے استدلال ہے کہ مہاجرین کو فقراء قرار دیا گیا، حالانکہ ان کی بڑی بڑی جائیدادیں وہاں پر موجود تھی مکہ مکرمہ میں، لیکن کیونکہ کفار اس پر قابض ہو گئے تو کفار سے ان کی ملکیت سے نکل گئے کہ یہ فقیر بن گئے. تو اصطلاح کفار سے کافر مالک بن جاتے ہیں. تو جب یہ مسلمانوں کا مال لوٹ کر لے گئے تو کافروں کا اصطلاح ہو گیا، اصطلاح ہونے سے وہ اس کے مالک ہو گئے. تو اب ملکیت انہیں کافروں کی ہے. جب کافروں کی ملکیت ہے مسلمانوں نے جب قبضہ کیا تو وہ اور مال غنیمت کے ساتھ وہ بھی مال غنیمت کا حصہ بن گیا. البتہ حنفیہ یہ کہتے ہیں کہ چونکہ یہ مسلمانوں سے لوٹا گیا تھا تو اگر مال غنیمت کی تقسیم سے پہلے امام وہ اس کے اصل مالک کو لوٹا دے تو جائز ہے، لیکن اگر نہ لوٹائے تقسیم کرے تو یہ بھی جائز ہے. امام کا اختیار تقسیم سے پہلے. یہاں پر کچھ واقعات نقل کیے ہیں بخاری نے. قال ابن نمیر غنم المشرکون مال المسلم ثم وجدہ المسلم. مشرکین نے مسلمان کا مال لوٹا پھر مسلمان نے اس کو پا لیا. تو اس میں روایت نقل کرتے ہیں عبداللہ بن عمر کی قال ذهب فرس له، کہ عبداللہ بن عمر کا ایک گھوڑا بھاگ گیا تھا. فاخذه العدو، دشمن نے اس کو پکڑ لیا. فظهر عليه المسلمون، بعد میں مسلمان اس پر غالب آ گئے. فرد عليه، تو وہ گھوڑا لوٹایا گیا عبداللہ بن عمر کو پھر زمانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ٹھیک. اور دوسرا صحابہ کا عبد اللہ، انہیں کا غلام باندھ کرا ہوا تھا. فلاحق کا روم، رومیوں سے جا کے مل گیا. فظہر علیہ المسلمون فرد علیہ خالد بن ولید. تو عبداللہ عمر کے غلام کو واپس دیا خالد بن ولید نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے بعد. تو دونوں واقعات تقسیم غنیمت سے پہلے جو ہے، اس واسطے ہم بھی کہتے ہیں کہ تقسیم غنیمت سے پہلے اگر ایمان ایسا کرنا چاہے تو کر سکتے ہیں. جی. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى عن عبيد الله قال حدثني نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما ابي فلاحق بالرومي فظهر عليه خالد بن الوليد فرده على عبد الله بان فرقا ابن عمر عار فلاحق بالرومي فظهر عليه فرده على عبد الله. قال ابو عبد الله عار اسلوق من العير هو حمار البحر اي هرب. وبه قال حدثنا احمد بن يونس قال حدثنا زهير عن موسى بن عقبه عن نافع عن ابن عمر رضي الله عنه وعنهم انه كان على فرس يوم لقي المسلمون وامير المسلمين يومئذ خالد بن الوليد بعده ابو بكر فاخذه العدو فلما هزم العدو رد خالد فرسه. باب من تكلم بفارسيه بلسانه بقوله تعالى فاختلاف السنتكم البانكم وقال رسانہ سے معنی ہوتا ہے کہ بڑبڑانا، یعنی کوئی ایسا زبان کا ایسا الفاظ نکالنا کہ جس کے معنی سمجھ میں نہ آئے. تو عرب لوگ جو ہے غیر عرب کو سب رسانہ بھی کہتے ہیں. غیر عرب جو ہے سب بڑبڑاتے ہیں، وہ تکلم نہیں کرتے. تو مراد یہاں پر ہے کہ غیر عربی زبان میں بات کرنا. سمجھا؟ اس لیے کتاب جہاز کو لائے کہ جہاز کے موقع پر کیونکہ غیر مسلموں سے بات کا پیش آتا ہے جو بسا اوقات عربی نہیں جانتے تو فارسی میں بولنا پڑتا ہے. تو فارسی میں بولنا جائز ہے، اس لیے باب قائم کر رہے ہیں. تو اور اس میں وہ حدیثیں لائے ہیں جہاں پر سے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو غیر عربی لفظ استعمال کیا جو اصل اس کی عربی نہیں ہے. جی. وقوله تعالى واختلاف ألسنتكم ألوانكم وقال وما أرسلنا من رسول إلا بلسان قومه. وبه قال حدثنا عمرو بن علي قال حدثنا أبو عاصم قال حدثنا حنظلة بن أبي سفيان قال أخبرنا سعيد بن ميناء قال سمعت جابر بن عبد الله رضي الله عنهما وعنه قلت يا رسول الله ذهبنا بهيمة لنا مطاحنا طاعا من شعير فتعالى أنت ونفر فصاح النبي صلى الله عليه وسلم فقال يا أهل الخندق إن جابر قد صنع لكم سوءا فحيا لهم بكم. یہ سور جو ہے یہ عربی لفظ نہیں ہے، غالباً حبشی ہے، تو آپ نے اس کو یہ لفظ استعمال کیا. جی. وابي قال حدثنا حبان بن موسى قال اخبرنا عبد الله عن خالد بن سعيد عن ابي عن ام خالد بنت خالد بن سعيد قالت اتيت رسول الله صلى الله عليه وسلم مع ابي وعلي قميص اصفر قال رسول الله صلى الله عليه وسلم سنه قال عبد الله بن الحبشة حسنة قال فذهبت العب بقاتل النبوة فزبرني ابي قال رسول الله صلى الله عليه وسلم دعاها ثم قال رسول الله صلى الله عليه وسلم ابلي واخلقي ثم ابلي واخلقي ثم ابلي واخلقي قال عبد الله فبقيت حتى ذكرت. وبه قال حدثنا محمد بن بشار قال حتى ذكرت فبقيت حتى ذكرت.
मशहूर हो गई इस बारे में। उनका जिक्र किया था कि इनको बड़ी लगी जी। وابي قال حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن محمد بن زياد عن ابي هريرة رضي الله عنه ان حسن بن علي اخذ تمرة من ثمر الصدقة فدعاها في فيه فقال النبي صلى الله عليه وسلم صح اما تعرف انها لا ناكل الصدقة؟ قال عظمة السنة الحسنة بالحبشية. قال ابو عبد الله لم تعش امرأة مثل عاشت هذه يعني ام خالد. باب الغلول بقول الله تعالى ومن يغلل يأتي بما غل يوم القيامة. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن ابي حيان قال حدثني ابو زرعة قال حدثني ابو هريرة رضي الله عنه قال قام فينا النبي صلى الله عليه وسلم فذكر الغلول فعظمه وعظم امره. قال لا أوتي ان احدكم يوم القيامة على رقبته شاة لها صغار على رقبته فرس له حمامة يقول يا رسول الله اغثني فقول لا املك لك شيئا قد ابلغتك. وعلى رقبته بعير له صغار يقول يا رسول الله اغثني فاقول لا املك شيئا قد ابلغتك. وعلى رقبته صامت فيقول يا رسول الله اغثني فاقول لا املك شيئا قد ابلغتك. وعلى رقبته لقاء تقصك فيقول يا رسول الله اغثني فاقول لا املك لك شيئا قد ابلغتك. وقال ايوب السفياني عن ابي حيان فرس له حمحمة. باب القليل من الغلول ولم يذكر عبد الله بن عمرو عن النبي صلى الله عليه وسلم انه حرق متاعه وهذا اصحه. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو عن سالم بن ابي الجعد عن عبد الله بن عمرو رضي الله عنهما وعنهم قال كان على ذكر النبي صلى الله عليه وسلم رجل يقال له كركرة فمات فقال له رسول الله صلى الله عليه وسلم هو في النار فذهبوا ينظرون اليه فوجدوا عباءة قد غلها. قال ابو عبد الله فقال ابن سلام كركرة. باب ما يكره من ذبح الابل والغنم في المغانم. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا ابو عوانة عن سعيد بن مسروق عن عباية بن رفاعة عن جده رافع بن خديج رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم بالحليفة فاصاب الناس جوع فاصبنا ابلا وغنما فكان النبي صلى الله عليه وسلم في اخريات الناس فعجلوا فنصبوا القدور فامر بالقدور فاخريت ثم قسم فعادل 10 من الغنم ببعيره فلد منها بعير وفي القوم خيل كثيرة فطلبوه فاعياهم فابى اليه رجل بسهم فحبسه الله فقال هذه البهائم لها اوابد كأغابد البحث فما ندى عليكم فاصنعوا به هكذا. فقال جدي إنا نوبئ وقال نخاف أن نلقى العذوب غدا وليس معنا مدن أفنضرب بالقصد. فقال معنا ردما وذكر اسم الله عليه فقل ليس سنة وظفة وسأحدثكم عن ذلك أما سن فأظن بأما ظفر فمتلحبشا. باب البشارة في الفتوح. وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى قال حدثنا اسماعيل قال حدثنا قيس قال لي جرير بن عبد الله قال لي رسول الله صلى الله عليه وسلم ألا تريحون من ذي الخلفة. وكان بيتا فيه خزعم يسمى الكعبة الجمانية فانطلقت ب50 و100 من أحمسة وكانوا أصحاب خيل فأخبرت النبي صلى الله عليه وسلم أني لا أثبت على الخيل فضرب في خيلي حتى رأيت أثر أصابعه في صدري فقال اللهم ثبت بدعنه هذه مهدية فانقلب إليها فكسرها فحرقها فأرسل إلى النبي صلى الله عليه وسلم يبشره. فقال رسول جرير لرسول الله صلى الله عليه وسلم والذي بعثك بالحق ما جئتك حتى تركتها كأنها جمل أجرب فبارك على خيل أحمس فرجالها 5 مرات. وقال مسدد بيت في خطامة. باب ما يعطى البشير وأعطى سعد بن مالك ثوبين حين بشر بالتوبة. باب لا هجرة بعد الفتح. قال حدثنا آدم بن أبي أياس قال حدثنا شيبان عن منصور عن مجاهد عن طاووس عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال النبي صلى الله عليه وسلم يوم فتح مكة لا هجرة بعد الفتح ولكن جهاد منية وإذا استنفرتم فانفروا. وبه قال حدثنا ابراهيم بن موسى قال انبانا يزيد بن زرع خالد عن ابي عثمان النهدي عن مجاشع بن مسعود قال جاء مجاشع باخيه مجالد بن مسعود الى النبي صلى الله عليه وسلم فقال هذا مجالد يبايعك على الهجرة فقال لا هجرة بعد فتح مكة ولكن ابايعه على الاسلام. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال عمرو بن جريج سمعت عطاء يقول ذهبت مع عبيد بن عمير الى عائشة رضي الله عنها وهي مجاورة بسبيل فقالت لنا ان قطعت الهجرة منفتح الله على نبيه صلى الله عليه وسلم مكة. باب إذا اضطر الرجل إلى النظر في شعور أهل الذمة والمؤمنات إذا أعطينا الله وتجريدهن. وبه قال حدثنا محمد بن عبد الله بن حوشب الطائفي قال حدثنا هشيم قال أخبرنا حسين عن سعد بن عبيدة عن أبي عبد الرحمن وكان عثمانيا فقال لابن عتية وكان علويا إني لا أعلم ما الذي جرى صاحبك على الدماء سمعته يقول بعثني النبي صلى الله عليه وسلم بالزبير فقال ائتوني روضة كذا وكذا فتجدون بها امرأة أعطاها حاتب كتابا فأعطينا الروضة فقلنا الكتاب قالت لم يعطني فقلنا لتخرجن أو لأجددنك فأخرجت من حجزتها فأرسل إلى حاتب فقال لا تعجل والله ما كفرت ولا ازددت للإسلام إلا حبا ولم يكن أحد من أصحابك إلا وله بمكة من يدفع الله به عن أهله وماله ولم يكن لأحد فأحببت أن نتخذ عندهم يدا فصدقه النبي صلى الله عليه وسلم. فقال عمر دعني أضرب عناقه فإنه قد نافق فقال وما يدرك لعل الله طلع على أهل بدر فقال اعملوا ما شئتم فهذا الذي جراه. वाक्य तो पहले पढ़ी चुके हो। यहाँ से दूसरी बात है कि जो रिवायत करने वाले हैं अबू
अब्दुल रहमान जो उस्मानी से यानी हज़रत उस्मान के गुरोह से ताल्लुक़ रखते थे, और इसमें अफियत है अलवी से अली के गुरोह से ताल्लुक़ रखते थे। तो अबू अब्दुर्रहमान ने तो उस्मानी से उनसे ये कहा कि तुम्हारे साहिब ने हज़रत अली को जो क़त्ल क़िताल पर जिस चीज़ से ज़रूरत दी वो ये बात थी कि इस वाक़े में आखिर में अल्लाह नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया था कि अहले बदर के बारे में अल्लाह ताला ने फरमा दिया कि अमलू माती को जो दाव करते रहो अल्लाह ताला ने तुम्हारी जन्नत दी है। तो तारीफ को बिल्कुल बेफिक्र हो गए थे, जब जन्नत तो हो ही गई, लिहाजा उन्होंने क़त्ल क़िताल जो किया तो वो इस ज़रूरत की वजह से किया। ये है ना मकसूद है। हालांकि ये बात सही नहीं है, इसलिए कि दरअसल ये तो बशारत थी इस बात की अहले बदर के लिए कि वो अल्लाह तबारक व तआला उनके सारे गुनाह माफ़ कर चुके हैं और वो जानबूझ कर थोड़ी कोई गुनाह करेंगे सूरत की बिना पर। ये उसने अपना ख्याल जाहिर किया था। जी باب استقبال الغزاة وبه قال حدثنا عبد الواحد بن الاسود قال حدثنا يزيد بن زرائم وحميد بن الاسود عن حبيب بن ابي شهيد عن ابي مريثة قال ابن زبير بن جعفر فذكر تلقينا رسول الله صلى الله عليه وسلم انا وانت وابن عباس قال نعم فحملنا وتركت. وبه قال حدثنا مالك بن اسماعيل قال حدثنا ابن عجلة عن الزهري قال السائب من يزيد ذهبنا نتلقى رسول الله صلى الله عليه وسلم مع صبيان الى سمية البدائي. باب ما يقول اذا غدا من الغزو. وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا جبير بن نافع عن عبد الله رضي الله عنه وعنهم ان النبي صلى الله عليه وسلم كان اذا قفل كبر ثلاثا قال آيبون ان شاء الله تائبون عابدون حامدون بربنا ساجدون صدق الله وعده ونصر عبده وحزم الاحزاب بعده. وبه قال حدثنا همامر قال حدثنا عبد الباري قال حدثنا يحيى بن ابي اسحاق عن انس بن مالك رضي الله عنه قال كنا مع النبي صلى الله عليه وسلم مقبله من عثمان ورسول الله صلى الله عليه وسلم على راحلته فقد اردف صفيه بنت حديث فعثرت ناقته فصرع جميعا فاقتحم ابو طلحه فقال يا رسول الله جعلني الله فداك قال عليك المرأة فقال فتوبنا على بدنه فاتاها فالقاه عليها فصلح لهما مركبهما فركبا فاستنقنا رسول الله صلى الله عليه وسلم فلما اشفقنا على المدينه قال آيبون تائبون عابدون بربنا حامدون فلم يزل يقول ذلك حتى دخل المدينه. وبه قال حدثنا علي قال حدثنا قال حدثنا علي قال حدثنا بدر بن المفضل قال حدثنا يحيى بن ابي اسحاق عن انس بن مالك رضي الله عنه وعنهم انه اقبل وهو ابو طلحه مع النبي صلى الله عليه وسلم ومع النبي صلى الله عليه وسلم صفيه يوسفها على راحلته فلما كان بعض الطريق عشرة ناقة فصرع النبي صلى الله عليه وسلم والمرأة بين ابا طلحه قال احسب قال اقتحم عن بعيره فاتى رسول الله صلى الله عليه وسلم فقال يا نبي الله جعلني الله فداك هل اصابك من شيء قال لا ولكن عليك بالمرأة فألقى أبو طلحة ثوبه على بدنه فقصد قصها فألقى ثوبه عليها فقامت المرأة فشد لهما على راحلتهما فركبا فساروا حتى إذا كانوا بظهر المدينة وقال أشرفوا على المدينة قال النبي صلى الله عليه وسلم تائبون عابدون لربنا حامدون فلم يزل يقولها حتى دخل المدينة. باب الصلاة إذا قدم من سفر. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن محارب بن دثار قال سمعت جابر بن عبد الله رضي الله عنهما وعنه قال كنت مع النبي صلى الله عليه وسلم في سفر فلما قدمنا المدينة قال لي ادخل المسجد فصلي ركعتين. وبه قال حدثنا ابو عاصم عن ابن جريج عن ابن شهاب عن عبد الرحمن بن عبد الله بن كعب عن ابيه وعمه وعبد الله بن كعب عن كعب رضي الله عنه وعنهم ان النبي صلى الله عليه وسلم كان اذا قدم من سفر صباحا دخل المسجد فصلى ركعتين قبل ان يجلس. باب الطعام عند القدوم مكان ابن عمر يفطر لمن يخشاه. وبه قال حدثنا محمد قال اخبرنا وكيع عن شعبة عن محارب بن دثار عن جابر بن عبد الله رضي الله عنه وعنهم ان رسول الله صلى الله عليه وسلم لما قدم المدينة نحر جسورا او بقرة وزاد معاذ عن شعبة عن محارب بن سميع عن جابر بن عبد الله رضي الله عنهما وعنهم اشترى من النبي صلى الله عليه وسلم بعيرا ببقيتين ودرهم او درهمين فلما قدم فرارا امر ببقرة فذبحت فاكل منها فلما قدم المدينة امرني ان اتي المسجد فاصلي ركعتين ووزن لي ثمن البعير. وبه قال حدثنا ابو الوليد قال حدثنا شعبة عن محارب بن دثار عن جابر رضي الله عنه قال قدمت من سفر فقال النبي صلى الله عليه وسلم صلي ركعتين فرار موضع ناحية المدينة. بسم الله الرحمن الرحيم. باب صوت الخمس. आप तो लोग सब तो 2 घंटा खाली होगा आ गए कब पहला
اليوم